أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب سجود القرآن. بۇ سۇجۇدۇل قۇرئاننىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. سۇجۇدۇل قۇرئان. يەنى قۇرئاننىڭكى ئايەتلىرىنى، يەنى قۇرئاننىڭكى بەزى ئايەتلىرىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە سەجدە قىلىش مانا لازىم بولغان نېمىدۇر بۇ كىتابتۇر. يەنى سەجدە قىلىشنىڭكى شەكلى، ھۆكمى ۋە قايسى ئايەتنى ئوقۇساق، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى قايسى سۈرىنىڭ قايسى ئايىتىنى مانا ئوقۇساق، مانا سەجدە قىلىش يا سۈننەت بولىدۇ، ياكى بولمايدۇ، مانا ۋاجىپ بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. كىتاب سۇجۇدۇل قۇرئان. يەنى قۇرئانى كەرىمنىڭكى سۇجۇدى دېگەن، يەنى قۇرئانى كەرىمنى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئىزاپەت ئاشۇ بولىدۇ ئەمدى. يەنى قۇرئانى كەرىمنىڭكى بەزى ئايەتلىرىنى ئوقۇغانلىق سەۋەبى بىلەن مانا سەجدە قىلىش لازىم بولغان ياكى سۈننەت بولغان نېمىدۇر بۇ كىتابتۇر. يەنى قۇرئانى كەرىمنىڭكى ھەممىسى ئەمەس، قۇرئانى كەرىمنىڭكى بەزى سۈرىلەرنىڭكى، بەزى ئايەتلەرنىڭكى مانا ئوقۇساق نېمە بولىدۇ؟ مانا سەۋەب بولىدۇ. سەجدە قىلىش ۋاجىپ بولىدۇ. ئەمدى بۇ شۇ سەجدە قىلىشنىڭكى ئۆزىنىڭكى ۋاجىپ بولۇشى، شۇ قۇرئانى كەرىمدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۇقىرىدا تۆۋەندە دېمەكچى بولغان دېگەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا قايسى سۈرىنىڭكى قايسى ئايەتلىرىنى ئوقۇساق مانا ۋاجىپ ياكى سۈننەت بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى بابكى، يەنى شۇ ئايەتنى ئوقۇساق، مانا ئوقۇساق دەيمىز بىز. ياكى ئاڭلىساق، ئوقۇساق ياكى ئاڭلىساق ياكى قۇلاق سالساق، مانا ھەممىسىگە نېمە دەيمىز بىز؟ مانا سەجدە قىلىش ۋاجىپ دەيمىز. بۇ سەجدىنىڭكى شەكلى قانداق؟ ئۇ سەجدىنىڭكى شەكلى، مانا بىر قاتار سەجدە قىلىمىز. ئاللاھۇ ئەكبەر دەپ، بۇنىڭدا قۇلاق قېقىش يوق، سالام بېرىش يوق. بۇنىڭدا پەقەت، ئۆرە تۇرغان بولساق، ئاللاھۇ ئەكبەر بىلەن بىر تەكبىر، بىر سەجدە، ئاللاھۇ ئەكبەر دەپ بېشىنى كۆتۈرىمىز، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. بىر سەجدە بىلەن سەجدىنىڭكى ئىچىدە ئەنە قالغان نامازنىڭكى سەجدىلىرىدە ئوقۇيدىغان ئاشۇ نېمىنى، دۇئانىچۇ ئوقۇيمىز. ئەمدى بۇ سەجدە، بىر سەجدە بولىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي ما كىتابنىڭ ئۆزىدە سۇجۇدۇل قۇرئان دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئاتىدى. ئەمدى بەزى پىقھىي كىتابلاردا سەجدەتۇت تىلاۋەت، يەنى تىلاۋەت دېگەن گەپ پەقەت قۇرئانى كەرىمنى ئوقۇلغاننىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا، كېيىنكى ئۆرپ-ئادەتتە تىلاۋەت دەيدۇ. يەنى قۇرئانى كەرىمنى ئوقۇغان ۋاقتىمىزدا بىر قاتار سەجدە. سەجدەت دېگەن نېمە ئۇ؟ بىر قاتار سەجدە قىلىش دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ قۇرئانى كەرىمنىڭكى بەزى سۈرىلەرنىڭكى بەزى ئايەتلىرىنى ئوقۇشتا، مانا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە ۋاجىپ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. يەنى ئۇنى، ۋاجىپ، ئۇنى سەجدە قىلمىساق قەتئىيچۇ بولمايدۇ ئوقۇغان ئادەم. ئەمدى قالغان مەزھەپلەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئىمام شافىئى قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، بۇ ئايەتلەرنى ئوقۇسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ سەجدە قىلىش سۈننەت دەيدۇ. سۈننەت دېگەن ئەنە، ئۇ بىزنىڭكى ۋاجىپ دەپ ئېتىقاد قىلساق، ئۇنى قىلمىساق گۇناھكار بولىمىز دېگەن گەپ. ئەمما سۈننەت دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنى ئېتىقاد قىلغان ۋاقتى ئۆزىدە، قارىغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى سەجدە قىلمىساق گۇناھ بولمايدۇ. قىلسا ناھايىتى نېمە ئەڭ ئەۋزەل، ساۋابى جىق بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ قىپتىكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ سۆزچۇ بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ سۈننەت ياكى ۋاجىپ دېگەنلىكنىڭكى ئۆزىگە كىمگە ۋاجىپ ياكى كىمگە سۈننەت بولىدۇ دېسە، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مەيلى ئۇ ئادەمنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنى تىلاۋەت قىلىپ ئۆزى بىۋاسىتە ئوقۇسۇن ياكى ئاڭلىسۇن، ياكى ئاڭلىسۇنكى ياكى قۇلاق سېلىپ ئاڭلىسۇن. مەسىلەن، ئاڭلىسۇن دېگەن گەپنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاسادىپىي مۇنداق ئاڭلاپ قالدى. يەنى ئۇ ئادەمنىڭ نىيىتىدە قۇرئانى كەرىمنى ئاڭلاش يوق. مانا، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئاڭلىدى دەيدۇ ئەمدى. ئەمدى قۇلاق سالدى. يەنى مەن قۇرئانى كەرىم ما ئادەم ئوقۇپتۇ، مەن بىر رەسمىي ئاڭلاي، ما ئادەم ئوبدان ئوقۇيدىكەن ياكى ساۋاب بولىدىكەن دەپ مۇنداق ئاڭلىغان بولسا، قۇلاق سېلىپ، قۇلاقنى دىققەت قىلىپ، بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئىستەمەئە. قۇلاق سالدى دەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالار مانا تىلاۋەت قىلغان ئادەمگىمۇ، يەنى ئوقۇغان ئادەمگىمۇ، شۇنىڭدەك قۇلاق سالغان ئادەملەرگىمۇ، ۋە قۇلاق سالغان ۋە ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاڭلىغان. مەيلى ئاڭلىغۇسى يوق، شۇنداق قۇلاق كىرىپ قالدى. مانا مۇشۇ ئادەمنىڭكى ھەممىسىگە نېمە؟ ۋاجىپ. شۇنىڭدەك، مانا قۇرئانى كەرىمدىكى شۇ ئايەتلەر، شۇ سۈرە، شۇ ئايەتنى ئوقۇغان بولسا، ئوقۇغان ۋاقتىدا ئوقۇغان ئادەم مەيلى سەجدە قىلسۇن، قىلمىسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاڭلىغان ئادەم، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ قۇلاق سېلىپ ئاڭلىغان ئادەمنىڭكى ئۆزىگە سەجدە قىلىش ۋاجىپ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزى ئۆلىمالار قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى تىلاۋەت قىلغان بولسا، قارىنىڭكى ئۆزى، قۇرئان ئوقۇغان ئادەم، شۇ سەجدە قىلغان بولسا، ئاندىكى سەجدە قىلىشچۇ كېرەك، دەيدۇ. ئەمما، دەيدۇ. ئەمما ئۇ ئادەم سەجدە قىلمىسا، سەجدە قىلمىسىمۇچۇ بولىدۇ، دەيدۇ. ياق، بىز نېمە دەيمىز؟ مەيلى ئۇ ئادەم، ئۇ سەجدە قىلسۇن، قىلمىسۇن. ئۇ ئايرىم، ئۇ ئۆزىنىڭكى ۋاجىپ. ئەمما ئاڭلىغاندىن كېيىن، ھەم قۇلاق سالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى نېمە ئۇ؟ قۇرئانى كەرىمنىڭكى ئاشۇ سەجدە ئايىتىنى ئوقۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمدى سۈننەت دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ھۆكمى بىر قەدەر ئەمدى تۆۋەن بولىدۇ يەنى. ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى، قايسى سۈرە، قايسى ئايەتنى ئوقۇسا، مانا سەجدە قىلىش ۋاجىپ بولىدۇ ياكى سۈننەت بولىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇنىڭدا، ئۆلىمالىرىمىز شۇ ناھايىتى نېمە، جىق، يەنى ئوخشىمىغان كۆز قاراش بار. يەنى 12، 11، 12 دانە كۆز قاراش باركەن. بۇنىڭ ئىچىدە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى 14 ئايەت بار. شۇ 14 سۈرىنىڭكى 14 ئايەتنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم شۇ ئايەتنى ئوقۇسا ياكى ئاڭلىسا ياكى قۇلاق سالسا، مانا ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە نېمە قىلىش؟ سەجدە قىلىش ۋاجىپ. شۇ دەيمىز. ئەمدى بەزى ئۆلىمالار بۇ 13، 14 دېمەيدۇ. بەزەنلىرى 15. مەسىلەن، سۈرە ھەججىدىكى، ئىككى ئايەت بار بۇنىڭدا. بىرىنچى ۋە ئىككىنچى. بۇنىڭغا قوشقان ۋاقىتتا بەزى ئۆلىمالار 15 ئايەت. بەزەنلىرى دەيدۇ، 11، 12 دېگەنلەر بار. بەزەنلىرى، مانا، 3 دېگەن ئايەتلەر بار. يەنى مۇشۇ قۇرئانى كەرىمدىكى سەجدە قىلىش ۋاجىپ بولغان، يەنى ياكى سۈننەت بولغان ئايەتلەرنىڭكى سانىغا كەلگەن ۋاقتىمىزدا 10 نەچچە خىل مۇشۇنداق كۆز قاراش باركەن. مۇشۇنداقچۇ نېمە قىلاركەن؟ كۆز قاراش باركەن. يەنى ئىختىلاپ جىق. بەزەنلەر مۇپەسسەل. يەنى مۇپەسسەل دېگەن سۈرە ھامىمنىڭكى ئاخىرىدىكى، مەيلى ۋەن نەجمى بولسۇن، ئىزا سەما ئۇنشەققەت بولسۇن، ئىقرا بولسۇن، بۇنىڭدا سەجدە قىلىش يوق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزەنلەر مۇھىم بولغان ئۈچ ياكى تۆت، ئەزائىمى سۇجۇد دەيدۇ. بۇنى ئوقۇغان ۋاقتىمىزدا ئاندىكى يا سۈننەت بولىدۇ، ئۇنىڭدىن باشقا سەجدە ئايەتچۇ ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداقچۇ قارايدۇ. بابۇ ما جاء في سجود القرآن وسنتها. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىكى كەلدى ئۇ. قۇرئانى كەرىمنى مانا ئوقۇغان ۋاقتىمىزدا سەجدە قىلىش ھەققىدە كەلگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ مانا بابتۇر. يەنى قۇرئانى كەرىمنىڭكى مانا بەزى ئايەتلىرىنى، بەزى سۈرىنىڭ بەزى ئايەتلىرىنى ئوقۇغان ۋاقتىدا سەجدە قىلىش مانا ۋاجىپ بولىدۇ، سەجدە قىلدى دېگەن مۇشۇ مەزمۇندا كەلگەن بىر قانچە نېمىلەر بار، ما تۆۋەندە مانا ھەدىسلەر بار، بىز مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا. يەنە بىرسى ئاندىكى ۋە سۈننەتىھا. ۋە قۇرئانى كەرىمنىڭكى شۇ بەزى ئايەتنى ئوقۇغان ۋاقتىمىزدا، بەزى سۈرىنىڭ بەزى ئايەتنى ئوقۇغان ۋاقتىمىزدا سەجدە قىلىش سۈننەت ئىكەنلىكىنىڭ بابىدۇر. يەنى سۈننەتىھا دېگەن زېمىر، ئاۋۇ سۇجۇدۇل قۇرئان دېگەنگە، زېمىن ئاشۇ يانىدۇ. بۇ يەر سۇجۇد دېگەن سەجدەت دېگەن نېمىدە مەنىدە شۇ مۇئەننەس كەلتۈرگەنلىك. ۋە قۇرئانى كەرىمنىڭكى شۇ بەزى سۈرىنىڭكى بەزى ئايەتلىرىنى ئوقۇغان ۋاقتىمىزدا شۇ سەجدە قىلىش سۈننەت دېگەن مانا ھەققىدىكى نېمىدۇر؟ بابتۇر بۇ دەيدۇ. يەنى بۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىمۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى سەجدە دەپ بەكەتلىگەن ئۆزىنىڭكى نېمىسىگە ئاساسەن، شۇ ئايەتنى ئوقۇغان ۋاقتىمىزدا بۇ سەجدە قىلىش سۈننەت دەپ قارايدىكەن. سۈننەت دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. شۇڭا ما بابنى قويۇشتىكى سەۋەبچۇ، شۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بىن بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە غۇندەر، دېدى غۇندەر، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا ئەبى ئىسھاقتىن، دېدى ئەبى ئىسھاق، ئاڭلىدىم مەن ئەسۋەدتىن، ئەسۋەد بولسا ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئابدۇللا، ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈرە نەجمنى مەككىدە ۋاقتىدا نېمە قىلغان؟ ئوقۇغان. شۇنىڭ بىلەن شۇ سۈرىنى ئوقۇغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەجدىچۇ قىلغان. ئۇ يەنە سەجدە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە بولغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە قىلغان؟ سەجدىچۇ قىلغان. لېكىن شەيختىن باشقىسى، بىر قېرىدىن باشقىسى. شەيختىن باشقىسى بىر قېرى بار. شۇ قېرىدىن باشقىسى ھەممە ئادەم شۇ سۈرە ۋەننەجمنى ئوقۇغان ۋاقتىمىزدا سەجدىچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بولغان شۇ كىشىلەر دېگىنى، مەككىدىكى ۋاقتى دېگىنى، شۇ ۋاقتى ئۆزىدە مەككىدىكى ئاساس، يەنى كىشىلەرنىڭ ئۆزى مۇسۇلمان بوپتىكەن. مۇسۇلمان بولغان ۋاقتى ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ سۈرە نەجمنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ھەممىسى ئاساسەن سەجدە قىپچۇ قىپتىكەن. قاندىكى شۇنىڭ ئىچىدە بىر شەيخ ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلماپتىكەن. ئەمدى بۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭدىكى بۇ مەككىنىڭكى مۇشرىكلىرىنىڭكى، بۇ كاپىرلىرىنىڭكى چوڭلىرى ئۇ چاغ تايىپ كېتىپتىكەن. تايىپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدىكى يېنىپ كەلگەندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن بۇ قانداق قىلغان ئىشىڭلار، سېنىڭ ئاتا-ئاناڭنىڭكى مۇشۇ دىنىدىن ھازىر ئۆزگىرىپ، ھازىر مۇشۇنداق خاتا بولغان، مۇشۇنداق دىنغا كىرسەڭ بولامدۇ دەپ، مانا مۇشۇنداق گەپ قىلغاندىن كېيىن ئۇنىڭدىكى ئۇلىچۇ يېنىپ كېتىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەۋاتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر شەيخنىڭكى ئۆزى سەجدە قىلماي، قالغان ئادەمنىڭ ھەممىسى نېمە قىلغانتى؟ سەجدىچۇ قىلغانتى دەيدۇ. ئەمدى بۇ شەيخ كىم؟ شۇ شەيخ دېگىنى ئەرەبچە تىلدا شەيخ دېگەن قېرى ئادەم دېگەن گەپ. شەيخۇن، شۇيۇخۇن دېگەن، مانا قېرىپ 60 ياشتىن ياكى 70 ياشتىن يۇقىرى ئادەمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا شەيخچۇ دەيدۇ. مانا ئايالنىڭكى ئۆزىدىچۇ ئەجۇز، ئەجائىز. ئەرەبچىدە ئەر كىشىلەرگە شەيخ، شۇيۇخۇن دەيدۇ. يەنى قېرى دېگەن ھازىرقى ئىشلىتىۋاتقان مەنىنىڭ ئۆزىدە قېرى ئەمەس. يەنى شۇ جامائەتنىڭكى ئىچىدىكى ئابرۇيلۇق ۋە گېپى ئۆتىدىغان، مۆتىبەر بولغان كىشىلەرنىڭكى، مانا نېمە دەيدۇ ئۇنى؟ مەسىلەن، جامائەت ئەربابى، جامائەت ئۆندەرى، يەنى نېمە دېسە ماقۇل دەيدىغان قالغان خەلق، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ھەم كاتتا، يۈزلۈك، ئابرۇيلۇق، مانا مۇشۇنداق كىشىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ھازىر شەيخ دەيدۇ. مەشايىخ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئەھلى ئىلمى، كاتتا ئۆلىما، يۈز ئابرۇيى بار، ئىناۋىتى بار، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى شەيخ، شايان، مەشايىخ، نېمە، مەشايىخ دەپ ئاشۇنداق نېمە قىلىدىغان ئاتچۇ بار ئەمدى. ئەمدى بۇ يەردە شەيختىن باشقا دېگىنى، يەنى قېرى، يەنى يۈز ئابرۇيدىن باشقا بولغان بىر كىشى. بۇ كىم؟ دېگەن ۋاقىت ئۆزىدە بەزى رىۋايەتلىرىمىزدە ئۇمەييەت ئىبن خەلەپ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. يەنە بەزى رىۋايەتنىڭكى ئۆزىدە بۇ كىمۇ؟ ۋەلىد ئىبنى مۇغىرە دەپ، مۇشۇ ئادەم مېنىسى نېمە قىلمىغان؟ سەجدە قىلمىغان دەيدۇ ئەمدى. يەنە بەزىلەر ئۇتبەت ئىبنى رەبىئە دېگەنلەرمۇ بار، بەزىلەر ئەبۇ جەھىل دېگەنلەرمۇچۇ بار. مانا مۇشۇ ئادەمدىن باشقا ھەممە ئادەم بۇ يەردە سەجدە قىپتىكەن. بۇ سەجدە قىلىشلىق ئۆزىدە ئايەت دېگىنىمىزدەك ئۇ ياكى بولمايدۇ. شۇ سۈرە نەجمنىڭكى ئۆزى تۆۋەندە كېلىدۇ. ھېلىقى بۇتنىڭكى گېپىنى ئايەتتە ئىسمىنىچۇ ئالىدۇ قۇرئانى كەرىمدە. ۋەللات ۋەل ئۇززا ۋەل ماناتە سالىسەتەل ئۇخرا دېگەن، مانا مۇشۇ ئايەتنى شۇ ۋاقىتتا يۈزىدە نېمە قىلىپ قالىدۇ ئۇلار؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن بۇ مەككە مۇشرىكلىرى، ۋاي، بىزنىڭكى بۇتىمىزنى تىلغا ئالدى مۇھەممەد دەپ ئولتۇرۇپ، ئاشۇ خۇشاللىقىدىن گەپنىڭ ئاخىرى چىقىپ بولغۇچە، ئوقۇپ بولغۇچە، ئاندىن كېيىن بۇ بېرىپلا نېمە قىلغان گەپكەن، سەجدە قىلغان گەپكەن. بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى ئاساسچۇ قىلىدۇ. ۋاي، بىزنىڭ خۇدايىمىزنى تىلغا ئالدى، ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ھۆرمىتىگە جەھدىدە دەپمۇ ئىشقىرىپ، مۇشۇنداق نېمە قىپتىكەن، سەجدىچۇ قىپتىكەن. مانا ئالغان ئىدى بۇ قېرى بىر ئالقاننى تاشتىن ياكى توپىدىن بولغان بىر ئالقان، تاش ياكى توپىنى ئېپتىكەن. ئېپ شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇنى ئۆزىنىڭكى پېشانىسىگە نېمە قىپتىكەن، كۆتۈرۈپتىكەن. يەنى مۇنداق ئېگىلمەي، پېشانە تاشنى ياكى توپىنى ئاپىرىپ، بېشىغا مۇنداق تەگكۈزۈپتىكەن. ۋە دېگەن ئىدى بۇ شەيخ، كىپايە قىلىدۇ ماڭا ما گەپ، ما ئىش. مەن ئۇنىڭدەك ئارقىسىغا دوڭغىيىپ ئۇنداق قىلمىساممۇ، مەن نېمە قىلىمەن، پېشانىمى ئۇنداق دوڭغىيغان مەن ئۇنداق ئادەم ئەمەسمەن. ئۇ نېمىنىڭ ئالدىدا مەن كاتتا، ماڭا دوڭغىيىش، نېمە، ئېڭىش كېرەك، باش قويۇش كېرەك دەپ ئېڭىشكە ئۇنماي، توپىنى ئاپىرىپ، شۇ يا تاشنى پېشانىسىگە نېمە قىپتىكەن، سىلاپتىكەن. شۇنىڭ بىلەن كۆردۈم دەيدۇ بۇ قېرىنى. بۇنىڭدىن كېيىن ئۆلتۈرۈلدى، كاپىر بولغان ھالەتتە نېمە قىلىندى؟ ئۆلتۈرۈلدى. دەيدۇ. ئەمدى يەنە رىۋايەتنىڭ ئۆزىدە مۇغىرەت ئىبن شۇبە، ئۇتبەت ئىبن رەبىئە، ۋەلىد ئىبن مۇغىر دېگەن، مانا مۇشۇ مۇغىرە دېگەنلىدەك مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى بەزەنلەر شۇ ھېلىقى نېمىدە، ئۇھۇدتا ياكى بەدرىدە ئۆلتۈرۈلگەن. يەنە بەزەنلەر ئۇ يەردە ئۆلتۈرۈلمىگەن. شۇڭا بۇ يەردىكى رىۋايەتنىڭ ئۆزى بۇ شەيخ كىم دېگەن ۋاقىت ئۆزىدە يا ئەبۇ جەھىل، ئاشۇ ھېلىقى، ئاشۇ بەدرىدە ئۇرۇشتا، ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلتۈرۈلگەن ئاشۇنىچۇ كۆزدە تۇتۇلىدۇ. نېمىشقا دېگەندە، مانا ئاشۇندىن باشقىسى ھەممىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سەيدە قىلغاندىكىن، يەنى دېمەك شۇ سەيدىنىڭكى سەۋەبىدىن، ما ئادەم شۇ سەيدە قىلمىغانلىقنىڭكى سەۋەبىدىن كېيىن مۇرتەت بولۇپ نېمە بولۇپ كەتكەن، مانا كاپىر بولۇپچۇ ئۆلۈپ كەتكەن دەپ مۇشۇنىچۇ دېمەكچى. ئەمدى يەنى دېمەك، قۇرئانى كەرىمدىكى مۇشۇ ئايەتنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا مۇسۇلمانلار ۋە ئۇنىڭدىن باشقا مۇشرىكلارمۇ شۇ چاغ نېمە قىپتىكەن؟ سەيدە قىپتىكەن. سەيدە قىلغان بولغاندىكىن، سەيدە قىلىش نېمە ئىكەن؟ ئۇ ناھايىتى ياخشى ئىش ئىكەن. ئەمدى بۇ يەردە سۈننەت دەپ ئىمام بۇخارىي سۈننەت دېدى. ئەمدى بۇ يەردە سۈننەت دېيىشنىڭكى ئۆزى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق سەيدە قىلىڭ دەپ بۇيرۇغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئەندىكى مۇسۇلمانلار ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى نېمە قىلغانتى؟ سەيدىچۇ قىلغانتى. ئۇنىڭ بىلەن ئارىلاش سەيدە قىلغاندىكىن، يەنى دېمەك، تۆۋەندە ھەم كېلىدۇ. بۇنىڭكى سۈننەت ئىكەنلىكىنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ بۇ يەردە مانا بىلدۈرىدۇ دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنى مانا ئۇنىچۇ چۈشىنىمىز ئەمدى. بابۇ سەجدەتى تەنزىل ئەس-سەجدەتى. مانا بۇ تەنزىلۇ سەجدىدىكى ئايەتنى ئوقۇغان ۋاقتىدا سەجدە قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر، دەيدۇ. ئەمدى ما بابنىڭ ئۆزىدە سەجدەت دەپ ئالدى. چۈنكى سەجدەت دېگەن مەررە، پەئلەتۇن دەپ كەلگەن بولسا ئەرەب تىلىنىڭ ئۆزىدە، يەنى بىر قاتار، يەنى زەربەتۇن، رەميەتۇن دېگەن مۇشتاق كەلگەن بولسا، پەئلەتۇن ۋەزنىگە بىنائەن، بۇنى بىرلىك، يەنى بىر قاتار دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مەسىلەن، زەربەتەن دېگەن گەپنى بىر قاتار ئۇردۇم. زەرەبتۇ زەربەتەن دېگەن گەپ، زەرەبتۇ زەربەتەن ۋاھىدەتەن، رەمەيتۇ رەميەتەن ۋاھىدەتەن دېگەن گەپنىڭكى نېمىسى بولىدۇ؟ قىسقارتىلمىسى بولىدۇ. يەنى زەرەبتۇ زەربەتەن دېگەن ۋاھىدەتەن دېمىسىمۇ بولىدۇ. يەنى بىر قاتار ئۇردۇم دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە سەجدەت دېگەن گەپ بىر قاتار نېمە قىلىش؟ سەجدە قىلىش دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىككى نېمە ئەمەس، سەجدە ئەمەس. شۇ نامازنىڭكى ئۆزىدە، بۇمۇ بىر سەجدە، ناماز دەپ قارىلىپ، مانا بەزى ئۆلىمالارنىڭكى، مانا كۆز قارىشىنىڭكى ئۆزىدە ناھايىتى ئاز بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن باشقا ئادەم ئۇنداق قارىمايدۇ. مانا مۇشۇ ئادەمنىڭ كۆز قارىشىغا ئاساسەن، سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە، سەجدە تىلاۋەتنى ئوقۇپ سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغ تاھارەتسىز بولسىمۇ بولىدۇ دەيدىغان بىر كۆز قاراش بار، ناھايىتى ئاز. بۇنى ھېچقانداق بىر ئۆلىمالىرىمىز بۇنىچۇ قوبۇل قىلمىغان. ئانداق بولغاندىكىن، بۇ سەجدىنىڭكى ئۆزى نامازنىڭ ئىچىدىكى بىر پارچە بولغاندىكىن، شۇ نامازنىڭ ئىچىدىكى بىر قىلىقنىڭكى ئۆزى سەجدە. مانا سەجدە نامازنىڭكى بىر ئىچىدىكى ئەركان. بۇنىڭغا ئاندىن كېيىن نامازنىڭكى دېيىلگەندەك ئىچىدىكى بىر قانچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. شۇ شەرتىچۇ نېمە، بىر قانچە شەرتلىرى بار. ئۇ قاۋۇم شۇ شەرتلەرنى قىلىش كېرەك. مىسال، قىبلە ئالدىنى قىلىش كېرەك. سەجدە قىلغاندا پاكىز بولۇش كېرەك. تاھارەتچۇ بولۇش كېرەك. مانا بۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق بىر قانچە شەرت بولۇش كېرەك. سەجدە تىلاۋەت مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا. ئەمدى تەنزىلۇ سەجدىنىڭكى ئۆزىنى ئوقۇغان ۋاقتىدا سەجدە قىلىشنىڭكى نېمىسى؟ مانا ھۆكمىنىڭكى بابى. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى ئەمدى 14 دېدۇق. بۇ قۇرئانى كەرىمنىڭكى ھازىرقى تەرتىپ بويىچە، مەسىلەن، سۈرە ساد، ئۇنى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن سۈرە ھىجر، ئۇنى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئەتە ئەمرۇللاھى، سۈرە ھەج، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن سۈرە ئىسرائىل، يەنى سۇبھانەللەزى ئەسرا. ئۇنى، ئۇندىن كېيىن سۈرە مەريەم دېگەنلىدەك، ئاندىن كېيىن سۈرە پۇرقان، ئۇنىڭدىن كېيىن ھامىم تەنزىل، سەجدە دەيمىز مۇشۇنداق. سۈرە ۋەن نەجمى دەيمىز، ئىزەسسەما ئۇنشەققەت، ئىقرا دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، ئايەتلەرچۇ بار، سۈرىنىڭكى نېمىسى قىلىدىغان. مانا مۇشۇ 14 سۈرىنىڭكى ئىچىدىكى سۈرە نېمە كەلدۇق ھازىر؟ مانا سۈرە سەجدە دەيدىغان، تەنزىلۇ سەجدە دەيدىغان بىر نېمە بار، سۈرە بار. مانا مۇشۇنىڭغىچۇ كەلدۇق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن يۈسۈپ، دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلدى بىزگە سۇپيان، سۇپيان بولسا سەئىد ئىبن ئىبراھىمدىن، بۇ كىشى بولسا ئابدۇراھماندىن، ئابدۇراھمان بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى جۈمە نامىزىدا پەجىردە. جۈمە كۈندىكى مانا، بامدات نامىزىدا ئوقۇيتتى. ئەلىپ لام مىم تەنزىلۇ سەجدىنى ئوقۇيتتى. ۋە ھەل ئەتا ئەلەل ئىنسانى ھىنۇم مىنەد دەھرى دېگەن، مانا مۇشۇ ئىككى سۈرىنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. مانا جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە مۇشۇ ئىككى سۈرىنى ئوقۇش، يەنى ھامىم، تەنزىلۇ سەجدە دېگەن مۇشۇ سۈرىنى ئوقۇش، ئۇنىڭدىن باشقا ھەل ئەتا ئەلەل ئىنساننى ئوقۇش نېمە ئۇ؟ سۈننەت. مانا بۇ مۇشۇنداق ئوقۇيدىكەن دەپ داۋاملىق ئاشۇنداق ئوقۇساق بۇ سۈننەت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيتتى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جۈمە كۈنىدىكى بامدات نامىزىدا مانا بۇ يەر ئەلىپ لام تەنزىلۇ سەجدىنى ئوقۇدى دېدۇق. ئوقۇدى دېگەندىكى بۇ يەردە ئوقۇدى. ھەم ھەل ئەتا ئەلەل ئىنسانى دېگەن بۇ سۈرىنى ئوقۇدى. ئوقۇغاندىكى بۇ يەردە سەجدە قىل دېگەن گەپ يوق. دېمەك، چىۋوغىنى بۇ يەردە ئوچۇق ئاشكارا بولمىسىمۇ، لېكىن ئەلىپ لام بۇ يەردە، تەنزىل سەجدە دېگەندىن كېيىن بۇ ئەلىپ لام دېگەن سۈرە تەنزىل دەپ كېلىدۇ. كەلگەندىكى شۇنىڭ ئىچىدە سەجدە دەپ، سەجدە قىلىش ۋاجىپ دەپ بىر نېمە بار، سۈرە بار، مەشھۇر بولۇپ كەتكەن. مانا مۇشۇنى ئوقۇدى دېگەن گەپ مۇشۇنىڭكى ئىچىدە شۇ سۈرىنى ئوقۇغان ۋاقتىدا سەجدە قىلدى دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما يەردە مۇشۇ سۈرىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ شۇ ئايەت كەلگەن ۋاقتى ئۆزىدە سەجدە قىلىشچۇ كېرەك دەپ بۇ گەپنىچۇ قىلىشچۇ سەۋەبچۇ شۇ. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى مۇشۇ سۈرە سەجدىدىكى ئەلىپ لام مىم دېگەن مۇشۇ سۈرىنىڭكى، سۈرىنى ئوقۇغان ۋاقتىمىزدا ئايەتلەرنىڭكى، يەنى سەجدە ئايىتى ئوقۇغان ۋاقتىدا ھەممىسىنىڭكى ئۆلىمالىرىمىزنىڭكى ئاساسەن بۇنىڭدا سەجدە قىلىش ۋاجىپ دەپچۇ قارايدۇ. بۇنىڭدا نېمە يوق؟ بۇنىڭدا ئىختىلاپ يوق. ئەمدى نامازنىڭكى پەقەت نامازنىڭكى ئىچىدە، نامازنىڭكى ئىچىدە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ يەنى بۇ سەجدىنىڭكى قارىتىلغان گەپ. نامازنىڭكى ئىچىدە بىر ئادەم سۈرىسى، سەجدە بار سۈرىنى ئوقۇپ، شۇ ئايەت ئوقۇپ بارغان ۋاقتى ئۆزىدە سەجدە قىلىش ۋاجىپمۇ؟ يەنى نامازنىڭكىدىن باشقا. نامازنىڭكىدىن باشقا سەجدە قىلىش ۋاجىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا نامازنىڭ ئىچىدىكى ئىككىسى، ھەر بىر رەكەت ئىككى سەجدە بولغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن يەنە بىر قاتار سەجدە قىلىش كېرەك دەيدۇ. بەزىلەر نېمە دەيدۇ؟ ياق، ئۇنداق قىلمىسىمۇ، مەسىلەن، ھەنىپىي مەزھەپتە شۇ ۋاقىت ئۆزىدە نامازنىڭ ئىچىدىكى قىلىنغان ياكى رۇكۇ ياكى سەجدىنىڭكى ئۆزى ئۇنىڭغا يېتىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئالاھىدە يەنە بىر سەجدە قىلمىسىمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى پەقەت بۇ ئەلىپ لام تەنزىل سەجدىنىڭكى سۈرىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ، نامازنىڭكى ئىچىدە، مانا ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى يەنە ئىككى سەجدىدىن باشقا بىر سەجدە قىلىش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ؟ بۇنىڭ ئۈچۈن ئىختىلاپ بار. بولمىسا، سۈرە مۇشۇ ئەلىپ لام تەنزىل سەجدىنىڭكى ئىچىدىكى سۈرىنى ئوقۇشنىڭكى ئۆزىدە ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئاساسەن سەجدە قىلىش مانا مۇھىم دەپچۇ قارايدۇ. بابۇ سەجدەتى ساد. بۇ ساد سۈرىسىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ساد سۈرىسىنىڭكى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە شۇنىڭكى بەزى سەجدە ئايىتى ئوقۇغان ۋاقتى سەجدە قىلىش نېمىدۇر؟ مانا سەجدە قىلىشتىكى ھۆكمىنىڭكى بابىدۇر. يەنى سۈننەتمۇ يا ۋاجىپ ئۆزىنىڭكى ئېتىقادى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە سۇلايمان ئىبن ھەرب ۋە ئەبۇ نۇئمان. دېدى بۇ ئىككىيلەن، ھەدىس بايان قىلدى بىزگە ھەمماد، ھەمماد بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ئىكرىمىدىن، ئىكرىم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، ساد ئەمەس، بۇ ساد سەجدە قىلىش ۋاجىپ بولغاننىڭ قاتارىدىن ئەمەس. يەنى ئەزائىم دەيدۇ، يەنى ئەزائىم دېگەن ئەزىمەتنىڭ جەمئىسى. ئەزىمەت نېمە؟ يەنى رەسمىي قىلمىسىچۇ قەتئىي بولمايدىغان ئىشنىڭ ئۆزى نېمىدە؟ ئەزىمەت دەيدۇ. بۇ نېمىنىڭكى قارشىسى؟ رۇخسەتنىڭكى قارشىسى. قىلسىڭىز مەيلى، قىلمىسىڭىز مەيلى دېگەيدۇ. بۇنىڭكى زىددى ئەزىمەت كېلىدۇ. يەنى شۇ ئىبن ئابباس دەيدىكەن، سادنىڭكى ساد سۈرىسىنىڭ ئىچىدىكى ئايەت ئوقۇغان ۋاقتىدا، ھېلىقى سەجدە ئايىتىنى سەجدە قىلىش ۋاجىپچۇ ئەمەس. بۇنىڭ قاتارىدىن ئەمەس. دەيدۇ. لېكىن كۆردۈم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سەجدە قىلدى. پەيغەمبەر شۇ ساد سۈرىسىدىكى ھېلىقى ئايەتنىچۇ ئوقۇغان ۋاقتى ئۆزىدە سەجدە قىلغانلىقىنى كۆردۈم. يەنى سەجدە قىلسا نېمە دەيدۇ؟ مېنى ياخشى دەيدىكەن ئەمدى. بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئۇ؟ كۆز قارىشى. بىز نېمە دەيمىز ئۇنى؟ بىز ۋاجىپ، ئۇنىچۇ قەتئىي ئوقۇمىساقچۇ بولمايدۇ دەپ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ۋاجىپ دەپ ئېتىقاد قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قىلمىغان بولسا، بۇ سۈننەتتە ۋاجىپنىڭ ئوتتۇرىسى پەرق شۇ. ئۇ ۋاجىپ دەپ ئېتىقاد قىلىپ، ئۇ ئەمەلنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئۆزرىسىز ياكى سەۋەبسىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىكاردىن بىكار ئۇنى ئوقۇماي، ئۇنى قىلماي تارتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېغىر گۇناھ بولىدۇ دېگەن گەپ. ئەمما گۇناھى كەبىرىدەك ئۇنداق ھېلىقى پەرزنى قىلمىغان ۋاقتىدا گۇناھدەك ئۇنداق بولمىسىمۇ، ئۇنىڭ گۇناھى ئۇندىن تۆۋەنرەك. ئەمما ما سۈننەت كەلگەن ۋاقتىدا، سۈننەت كەلگەن ۋاقتىدا، سۈننەت دەپ ئېتىقاد قىلغان ۋاقتىدا، سۈننەت دەپ قارىغان ۋاقتىدا، ئۇنى قىلساق ناھايىتى ئەپزەل. ئەمما قىلمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا سەن بۇنى نېمە ئۈچۈن قىلمىدىڭ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھېساب ئالمايدۇ. ئۇ ھېساب ئالماي، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەن بەزى بىر ئىمتىيازلار بار. ئۇ ئىمتىيازدىن، مەسىلەن، ھەۋزى كەۋسەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام شاپائەت دېگەن بۇ نەرسىدىن مەھرۇم قالىدىغان گەپ. مەھرۇم قالىدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بۇ سۈننەتۇل ھۇدا دەۋاتقان سۈننەتلىرى بار. مانا بۇنىڭغا كەلگەن ۋاقتى ئۆزىدە جەزمەن بۇ نېمە ۋاجىپنى بىلدۈرگەندىكى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئەگىشىشلىك ئۆزى ۋاجىپ دەپچۇ قارىلىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر گەپ، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە پەرز بىلەن ۋاجىپنىڭ ئىككىسى ئوتتۇرىدا پەرق ئېتىدۇ. ئەمما ھەنىپىي مەزھەپتىن باشقا بولغان ئىمام ئەھمەد قاتارلىق، ئىمام شاپىي قاتارلىق بۇلارنىڭكى مەزھىپى كۆز قارىشىچە، پەرز بىلەن ۋاجىپنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق پەرق يوق. شۇڭا بىزنىڭكى دىنىي مۇشۇ پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە زاكات، ناماز، روزىنىڭ ئۆزىنى پەرز دېمەي، ۋاجىپ دەپ دېگەن بەزى كىتابلاردا مۇشۇنداق دەپ ئىشلىتىلىدۇ. بۇ يەردە ئىشلىتىشنىڭ ئۆزىدە بۇ پەرز ئەمەس، يەنى ۋاجىپ، يەنى پەرزى تۆۋەن، ئۇنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە سابىت بولمىغان دېمەكچى ئەمەس. بۇ بىر ئادەت. بەزىدە پەرزنى ئىشلىتىپ ۋاجىپنى ئىرادە قىلىدىغان، بەزىدە ۋاجىپ دېگەن لەپزىنى ئىشلىتىپ پەرزنى ئىرادە قىلىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئادەتلەرچۇ بار ئەرەبلەرنىڭكى قائىدىسىدە. ھەم بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ مۇشۇنداق بىرنى ئىشلىتىدىغان يەنە بىرگە، يەنە بىر ئىشلىتىدىغان يەنە بىرنى ئىشلىتىدىغان گەپچۇ بار ئەمدى. بۇ بەرىبىر مىللەتتە تېپىلغان نېمە گەپ. شۇڭا بۇ گەپنى ئىشلىتىشتە، بۇ گەپنى چۈشىنىشتە، گەپنىڭكى شۇ دېيىلىۋاتقان ماقامى. ئالدى كەينىگە قاراپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ بەلگىلەيمىز. بابۇ سەجدەتىن نەجمى. مانا بۇ سۈرە نەجمىدىكى ھېلىقى ئايەتنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە سەجدە قىلىشنىڭكى بىر قاتار سەجدە قىلىشنىڭ نېمىسىدۇر بۇ؟ مانا بابىدۇر، دەيدۇ ئەمدى. دېدى بۇنى، يەنى سۈرە نەجمىدىكى ھېلىقى بەزى ئايەتنى سۈرە نېمە، سەجدە ئايىتى ئوقۇغان ۋاقتى سەجدە قىلىش كېرەك دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ھەپس ئىبن ئۆمەر. دېدى ھەپس. ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، شۇبە بولسا ئەبى ئىسھاقتىن، ئەبى ئىسھاق ئەسۋەدتىن، ئەسۋەد بولسا ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇغان ئىدى سۈرە نەجمىنى. سۈرە نەجمنى ئوقۇغانتى، ئوقۇغانچۇ ئىدى. شۇنىڭ بىلەن سەجدە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇ سۈرە نەجمىدىكى ھېلىقى سەجدە ئايىتىنى ئوقۇپ نېمە قىلدى؟ سەجدىچۇ قىلدى. پەس قېلىپ قالمىدى ھېچقانداق بىر كىشى قەۋمنىڭ ئىچىدىن مېگەرلا بولسا نېمە قىلدى؟ سەجدىچۇ قىلدى. ھەممىسى سەجدە قىلدى. شۇنىڭ بىلەن ئالدى بىر ئادەم، ما يەردە ئەمدى قەۋمنىڭ ئىچىدە بولغان بىر ئادەم، ئەمدى رەجۇلۇن دەپ نەكىرە كەلتۈردى. يەنى مەلۇم بىر ئەر كىشى دېمەكچى، ئەركەك، يەنى ئايال ئەمەس. بىر ئادەم، يۇقىرىدا شەيخ دەپ نېمە قىلدى، يەنى. ئەمدى بۇ يەردە بىر ئادەم، قەۋمنىڭ ئىچىدە بولغان بىر ئالقاننى، يەنى تاشتىن ياكى توپىدىن بولغان بىر ئالقاننى ئالدى. شۇنىڭ بىلەن كۆتەردى بۇ ئادەم بۇنى، ئۆزىنىڭ پېشانىسىگە كۆتەردى، كۆتۈرۈپ دېدىكى، كىپايە قىلدى ماڭا بۇ. مەن بۇنچىلا ئېڭىشىپ ئۇنداق قىلمىساممۇ بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن بۇ ئادەمنى بۇنىڭدىن كېيىن كاپىر بولغان ھالەتتە ئۆلتۈرۈلگەننى نېمە قىلدىم؟ مېنى كۆردۈم، دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، نېمە، بۇ ھېلىقى ئابدۇللا مەسئۇد، ئابدۇللا، يەنى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، سۈرە نەجمىنى ئوقۇش، سۈرە نەجمىدىكى سەجدە ئايىتىنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ، مانا، ۋاجىپكەن، ئۇنى ئوقۇمىساقچۇ بولمايدىكەن. يەنى سۈرە نەجمىدە نېمە باركەن؟ بۇ يەردە مانا سەجدە قىلىش ئاچۇ ئايەتچۇ باركەن، دەيدۇ ئەمدى. بابۇ سۇجۇدۇل مۇسلىمىن مەئەل مۇشرىكىن. ۋەل مۇشرىكۇ نەجەسۇن لەيسە لەھۇ ۋۇدۇئۇن. بۇ مۇسۇلمانلارنىڭكى مۇشرىكلار بىلەن قىلغان سالىمىنىڭكى نېمىسىدۇر بۇ؟ مۇسۇلمانلارنىڭكى مۇشرىكلار بىلەن سەجدە قىلىشنىڭكى بابىدۇر. ۋە مۇشرىك دېگەن پاسكىنىدۇر. يوق، ئۇنىڭ ئۈچۈن نېمە يوق؟ تاھارەتچۇ يوق. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ئەمدى بۇ باب مۇسۇلمانلارنىڭكى مۇشرىكلار بىلەن سەجدە قىلىشى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ بابنى بۇ يەردە كەلتۈرۈشنىڭكى يەنە بىر نېمىسى، قۇرئانى كەرىمدىكى سەجدە ئايىتىنى بىر ئادەم ئوقۇغان بولسا يا ئاڭلىغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى تاھارەتسىز سەجدە قىلسىمۇچۇ بولىدۇ دېگەن گەپنى ئاساسچۇ مەقسەت قىلىشى مۇمكىن. ئەمدى ئۇ بەزى ئالىملار ياق، ئۇنداق ئەمەس دەپمۇ مۇنداق دەيدۇ. بۇ يەردە بۇ زاھىر شۇ. مۇسۇلمانلارنىڭكى مۇشرىكلار بىلەن نېمە قىلىشى؟ سەجدە قىلىشنىڭكى بابىدۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشرىك پاسكىندۇر. ئۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭكى نېمىسى يوق، تاھارىتى يوق، تاھارىتى يوق دېدى. ئانداق بولغاندىن كېيىن، يەنە ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە ۋە تۆۋەندە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ گېپىنى كەلتۈرىدۇ. بۇ يەردە كۆز قارىشىنىڭ ئۆزىدە سەجدە ئايىتى سەجدە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە يا ئاڭلىغان ۋاقتى سەجدە قىلىشنىڭ ئۆزى تاھارەت بىلەن ئوقۇش، تاھارەت بىلەن سەجدە قىلىش ۋاجىپ ئەمەس دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. لېكىن ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى ما گەپنى دېيىشنىڭكى ئۆزى، مانا مۇسۇلمانلارنىڭكى مۇشرىكلار بىلەن سەجدە قىلغاننىڭ بابىدۇر دېگىنى، يەنى بۇ يەردە دېگەن گەپنىڭ ئاساس مەقسىتى ئىمام بۇخارىينىڭكى، يەنى مۇشرىك چېغىنىڭكى ئۆزىدە سەجدە قىلغان يەرنىڭ ئۆزىدە، جەزمەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ سەجدە ئايەتنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، بولۇپمۇ ۋەننەجمى، ۋەننەجمىدىن كېيىنكى، شۇ، ۋەننەجمى كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ. مانا مۇشۇ ئايەتنى مانا ئوقۇغان ۋاقتى ئۆزىدە جەزمەن سەجدىچۇ قىلىش كېرەك. ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇشۇنى نېمە قىلدى؟ ئاساسچۇ قىلدى. دەپ نېمە قىلدى؟ قارىدى. ئەمدى ۋە بولغان ئىدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما سەجدە قىلغان ئىدى ئىبن ئۆمەر مانا تاھارەتنىڭ ئۈستىگە. ئەمدى ما نۇسخىنىڭ ئۆزىدە ئەلا ۋۇدۇئىن دەپچۇ بار. يەنە بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە ۋە كانە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما يەسجۇدۇ ئەلا غەيرى ۋۇدۇئىن دېگەن نۇسخىچۇ بار. بۇ جىق، بۇ ئاساس. بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەجدە قىلدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تاھارەتسىز. يەنى تاھارەتسىز سەجدە قىلدى. بۇ ئىمام بۇخارىينىڭكى مۇئەللەق. يەنى مۇئەللەقكى بۇنىڭكى كىمدىن رىۋايەت قىلدى، كىمۇ بۇنى دېمىدى. دېمەيلا، مەسىلەن، ئىبن ئۆمەر مۇشتاق قىلىتى دېگەن، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىمام بۇخارىينىڭكى زامانىدىكى ئارىلىقى نېمە ئۇ؟ ناھايىتى نېمە، 50-60 يىل بولغان بىر ۋاقىت. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ۋاقىتلارنىڭكى ئۆزىدە ھەتتاكى مانا 100 يىلغا يېقىن بولغان بىر ۋاقىت. ئۇنداق بولغاندىن كېيىن ئىبن ئۆمەر بىلەن ئىمام بۇخارىينىڭكى ئارىلىقىدا بىر ئىككى نېمە بار، ئىككى، ئۈچ دانە بۇ يەردە راۋى بار. بۇ راۋىنى دېمىدى، دېمەيلى ئىبن ئۆمەر قانداق قىلدى؟ مانا تاھارەتسىز سەجدە قىلدى، مۇشۇ سەجدە ئايەت ئوقۇغان ۋاقتىمىزدا دېگەندىن كېيىن، يەنى دېمەك بىز نېمە دەيمىز؟ مۇئەللەق دەيمىز. بۇ ھەدىسى مۇئەللەق ھەدىس. يەنى بۇنىڭكى راۋىنى دېمەي ئېسىپ قويۇپ، يەنى ئېسىپ قويۇپ بۇنى، ئۆزى بىۋاسىتىلا ئاندىن كېيىن ئاش ئادەمگە ئۆزى كۆرگەندەك، ئۆزى ئاڭلىغاندەك مۇشتاقچۇ دېدى دەيمىز، بۇ مۇئەللەق دەيمىز. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مۇشۇ ئەلا غەيرى ۋۇدۇئىن دەپ مۇنداق كەلتۈرۈشى سەل نېمە ئۇ؟ مۇۋاپىق دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىمام بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ئۆزى، مانا رىۋايەت قىلىشىچە بىر قانچە مۇھەددىس ئالىملار دەيدىكەن، بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر سەپەر كېتىپ بېرىپ، بىر يەرگە كېتىپ بېرىپ، شۇنىڭ بىلەن، ئۇلاقتا كېتىپ بارتتى. ئۇنىڭدىن كېيىن ئىبن ئۆمەر ئۇلاقتىن چۈشتى، تەرەت سىندۇردى. ئۇنىڭدىن كېيىن، ئۇلاققا مىندى، يەنى تۆگىسىگە. ئۇنى تەرەت ئالمىغان ئىدى، شۇنىڭ بىلەن ئايەتنى ئوقۇپ، ئاندىن كېيىن سەجدە قىلدى دېگەن مۇشۇ مەزمۇندا ھەدىسچۇ بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن شۇ يەردىكى لەھۇ ۋۇدۇئۇن دېگەن گەپنىڭكى ئۆزى لەيسە لەھۇ، يەنى ئەلا لەيسە لەھۇ غەيرى ۋۇدۇئىن دېگىنىمىزنىڭكى ئۆزى بۇ نېمە؟ ناھايىتى ياخشى دېگىنىمىز شۇ، سەۋەبچۇ شۇ. ئەمما بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەجدە ئايىتى ئوقۇغان ۋاقتىمىزدا سەجدە قىلىدىغان ئادەمنىڭكى تاھارىتى بولمىسىمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلدى؟ خىلىق بۇنىڭغا قاراقلىق. ئەمما ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ سۆزىگە ھېچقانداق بىر ئالىملارنىڭ ئۆزى بۇنى قوبۇل قىلماقلىق. چۈنكى بۇ ئىبن ئۆمەر. ئىبن ئۆمەر ئۇ ساھابە. ساھابىنىڭكى سۆزىنى قوبۇل قىلىپ قىلماسلىقنىڭ ئۆزىدە بۇ ئىختىيار ئالىملارنىڭكى ئۆزىنى قايسى ساھابىنىڭ سۆزىنى قىلىدۇ، قايسىنىڭكى قىلمايدۇ. ئۇنىڭدا ئۆزى ئىختىيارچۇ بار. ئۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن ساھابىنىڭكى سۆزىنىڭكى قوبۇل قىلىشتا مانا قىياسقا مۇۋاپىقمۇ ئەمەسمۇ؟ مانا مۇشۇ ئاساسچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كۆپ سانلىق، يەنى ئاساس ھەممە ئۆلىمالىرىمىز ئىبن ئۆمەرنىڭكى سەجدە تىلاۋەت قىلغان ۋاقتى، سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە تەرەتسىز قىلسا بولىدۇ دېگەن گەپ ھېچكىم ئالماقلىق. ئەمما ئىمام بۇخارىي بۇ گەپنى ما يەردە شۇ كەلتۈردى. بۇ يەردە كەلتۈرۈشتە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما گەپنى تەرەتسىز مۇشۇنداق سەجدە قىلدى. سەجدە قىلىشتا نېمە ئىش قىلدى دېسە، مانا مۇشرىكلارمۇ نېمە قىلغان؟ مانا مۇشۇنداق سەجدە قىلغانتى. مۇشرىكلارمۇ سەجدە قىلغاندىكىن دەيدىكى، مانا مۇشرىكنىكى نىجىس، نىجىس بولغاندىكى بۇ تەرەتسىز، تارەت يوق بولغاندىكىن ئاندىكى بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر نەرسە دېمىگەن. دېمىگەن بولغاندىكىن ئاندىكىن تەرەتسىز مۇشۇنداق سەجدە قىلسىچۇ بولىدىكەن دەپ بۇ دەلىلنى كەلتۈرگەن بولۇشىچۇ مۇمكىن. دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما لېكىن زاھىرىدە بۇنى شۇ قىلمايدۇ. يەنى تەرەتسىز سەجدە قىلسا بولىدۇ دەپ ئىمام بۇخارىي شۇنى شۇ كۆزىتىشى تۇتۇقلۇق. يەنە بەزى ئۆلىمالار بۇ يەردە بۇ بابنى قويۇشتا، يەنى سەجدە قىلىش ناھايىتى مۇھىم. سەجدە قىلمىساق قەتئىيچۇ بولمايدۇ. يەنى يۇقىرى سۈننەت دېگەن گېپى سەل مۇۋاپىق ئەمەس. ئەمما سۈننەتتىمۇ سۈننەتتە مۇئەككەدىن ئىرادە قىلغانلىقچۇ بىلدۈرىدۇ. چۈنكى مۇشرىكنىڭ ئۆزى سەجدە قىلغان يەرنىڭكى ئۆزىدە، مانا بۇ سەجدە دېگەن نېمە؟ ئىبادەت. سەجدە دېگەن نەرسىنىڭكى ئۆزى ئىبادەت بولىدۇ. ئىبادەت بولغاندىكىن ساھابىنىڭ ئۆزى مانا مۇشۇ سەجدە قىلدى دېگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى تارەتسىز بولغان ھالەتتە قىلىنغان ئىبادەتنىڭ ئۆزى بۇ ھېلىقى ئىبادەت بولغاندىكىن، دېمەك، ساھابىلەر ئاشۇنداق دېگەندىكىن، ئۇنداق تارەتسىز ئۆزى سەجدە قىلسىچۇ بولىدۇ دەپ مۇنداقچۇ نېمە قىلغانلىق بۇنى كەلتۈرۈلدى. ئەمما شۇنداق كەلتۈرسىمۇ، چۈنكى ئىبن ئۆمەرنىڭكى بۇنداق كەلتۈرۈپ، مۇنداق دېيىشنىڭ ئۆزى، مۇشرىك دېگەن ئۇ پاسكىنا، ئۇنىڭ تارىتى يوق. ئۇنى ساھابىنىڭ ئۆزى سەجدە دېسىمۇ، لېكىن مانا مۇئمىنلارنىڭكى قىلغان ئىشلىكى ئېتىبارەن ئۇنى سەجدىچۇ دەپ قېلىقلىق دەپ بۇنىڭغا رەددىيە شەكلىدە بۇنداق نېمە قىلغانلىق بۇنى دېگەنلىك دەپ مۇنداق نېمە قىلغان گەپ، چۈشىنىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇلۋارىس، دېدى ئابدۇلۋارىس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەييۇب، ئەييۇب بولسا ئىكرىمىدىن، ئىكرىمە بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدە قىلغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەن نەجمىدە. يەنى نەجمىدە، يەنى سۈرە نەجمىدىكى ئايەتنى ئوقۇغان ۋاقتىدا سەجدە قىلغان ئىدى. ۋە سەجدە قىلغان ئىدى، ئۇلار بىلەن مۇشرىك ۋە نېمىلەر، مۇسۇلمانلار ۋە مۇشرىك سەجدە قىلغان ئىدى. ئەمدى مۇسۇلمانلار سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە جەزمەن ئىبادەت بولىدۇ. يەنى سەجدە دېگەن نېمە؟ بۇ، بۇنى ئىبادەت بولىدۇ. ئەمما مۇشرىكلارمۇ سەجدە قىلدى دېدى. مۇشرىكلارمۇ سەجدە قىلىش ئۈچۈن، چۈنكى مۇشرىكنىڭكى سەجدە قىلىش ئۈچۈن ئالدىدا مۇشرىك مۇئمىن بولۇشى كېرەك. مانا بۇ سەجدە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىبادەت ئالدى بىلەن كاپىرنىڭكى مۇئمىن بولسا، ئاندىن كېيىن بۇ سەجدە بولۇپ، ئۇنى ئىبادەت بولىدۇ. ئەمدى بۇ يەردە مۇشرىكنىڭكى ئۆزىمۇ سەجدە قىلدى دەپ نېمە قىلدى؟ بۇ يەردە ئاتىدى. مانا ئاتىدى. ۋە جىن ۋە ئىنسانلارمۇ نېمە قىلغان؟ سەجدىچۇ قىلغان. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇشرىكلارنىڭكى سەجدە قىلدى دەپ ئاتىشى، چۈنكى مۇسۇلمانلار بىلەن بىللە قىلغاندىكىن شۇ ئېتىبارەن سەجدە قىلدى دېدى. ئاندىن بۇيان مۇشرىكلارنىڭكى سەجدە قىلغاندىكىن، يەنى دېمەك، بۇ يەردە مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى سۈرە نەجمىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ سەجدە قىلدى دېمەك، ئاشۇ يەردىكى مۇسۇلمانلارمۇ ئۇ چاغدا ھەممىسى تارەت بولۇشى ناتايىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق سەجدە ئايىتى ئوقۇپ تۇرۇپ تەرەتلەر تۇرمايدۇ. تۇرمىغاندىن كېيىن ئۇ چاغدا يەنى بەزىلەرنىڭ تارىتى بار، بەزى تارىتى يوق. يەنى كۆپىنچە ۋاقىت ئۆزىدە ھەممىسىنىڭ دېگەندەك تارىتى يوق بولۇشى مۇمكىن. مانا بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ ساھابىلەرنىڭكى ئۆزى شۇ نېمىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ مەككىدىكى ۋاقىت ئۆزىدە، مانا تارەتسىز سەجدە قىپتىكەن. مانا مۇشرىكلارمۇچۇ؟ يەنى دېگەندەك ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە، مانا مۇشرىكلارمۇ بۇ پاسكىنا، ئۇنىڭ تەرىتى يوق. بۇنىمۇ سەجدە قىپتىكەن. بۇنى ئاندىكى ساھابىنىڭ ئۆزى سەجدە دەپ ئاتىدى. يەنى دېمەك، بۇ سەجدىنىڭ ئۆزى باشقا نامازدىكى ئوخشىمىغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن بۇ سەجدىنىڭ ئۆزى تارەتسىز قىسمىچۇ بولىدىكەن دېگەن گەپنى شۇ چىقارماقچى ئىمام بۇخارىي. لېكىن بىز ھازىر دېگەندەك، بۇ يەردىكى بۇ نىڭكى ئاساس مەقسىتى ئىمام بۇخارىي ما بابنى قويۇشى، سەجدە قىلىشنىڭكى ئۆزىنى تەكىتلەش. يەنى مۇشرىكنىڭ ئۆزى سەجدە قىلسىمۇ، مانا مۇشۇنداق نېمە قىلغان، سىلىمۇچۇ سەجدە قىلىشىڭ كېرەك دېگەن بۇنىچۇ ئاساس قىلىدۇ. ئەمدى مۇشرىك نىجىستۇر، ئۇنىڭكى تەرىتى يوقتۇر. ۋە ئىبن ئابباس نېمىشقا، ۋە ئىبن ئابباس بۇ تارەتسىز سەجدە قىلدى دېگەندىن كېيىن، مانا ئىبن ئابباستىكى ئاۋۇ تەرەتسىز سەجدە قىلىش، مۇشرىكنىڭكى تەرەتسىز ھالەتتە پاسكىنا بولغان ھالەتتە مۇشۇنداق قىلدى دەلىل كەلتۈرۈش توغرىچۇ ئەمەس. بۇنى رەددىيە بەرگەنلىك دېگەن مەنىدىكى نېمىسى بار، ئېھتىمالىچۇ بار. ئەمما يەردە جىن ۋە ئىنسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ سەجدىچۇ قىلغانتى دەپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى مۇشۇلارنىڭكى سەجدە قىلغانلىقىنىڭكى ئۆزىنىغۇ بەلكىم، ئىبن ئابباس كۆرگەندۇ. ئەمدى بۇ يەردە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا شۇ، 3 ياش، 4 ياش ۋاقتى ئۆزىدە كەلگەنكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ۋاقتى 13 ياشمۇ، 14 ياشمۇ قېلىقلىق ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، شۇ 3-4 ياش ۋاقتى ئۆزىدە بەلكى بارمۇ، يوقمۇ؟ بۇ ئۇنىڭكى ئېتىبارى بىلەن ئۆلىمالىرىمىز شۇڭا ساھابىنىڭكى 3-4 ياش قالغان ۋاقتى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن بولسا، ساھابە دەيمىزمۇ، نېمە دەيمىزمۇ دېگەنلىك بۇنىڭ ئىختىلاپچۇ بار. ئۇنىڭ ئۈچۈن شۇ بۇ ھەدىسنىڭ ئۆزى مۇشۇنداق بولسىمۇ، لېكىن ئىبن ئابباس بۇنى قانداق بىلىدۇ؟ ئىبن ئابباس ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىلىشى يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردى، يا ساھابىلەرچۇ دېگەن. بۇنىڭدىن ئاڭلىغان. شۇ ئېتىبار بىلەن بۇ گەپنى بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ ھېكايە قىلىپ دېۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى جىن ۋە ئىنسىغۇ ئاماق ئىنسانلار شۇ. ئەمدى جىننىڭكى سەجدە قىلغاننى قانداق بىلىدۇ؟ دېسە، ھازىر دېگىنىمىزدەك، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ بىلدۈرگەن، ياكى بولمايدۇ، شۇ ۋاقىت ئۆزىدە بار مۇسۇلمانلار، مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ ئۆزى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە نېمە قىلغان بۇنى دېگەن، شۇ دەيمىز. دېگەن بولغاندىكىن، يەنى دېمەك، ئىنسانلارمۇ جىننى نېمە قىلالايدىكەن؟ كۆرەلايدىكەن. ئەمدى قۇرئانى كەرىمدە، «ئىننەھۇم يەرەۋنەھۇ ھۇۋە ۋە قەبىلۇھۇ.» مانا، بۇنىڭدا ئەمدى ھېلىقى جىننىڭكى ئۆزى، قۇرئانى كەرىمدە ئايەتنىڭكى ئۆزىدە، ھېلىقى جىننىڭكى ئۆزى، جىن ۋە ئۇنىڭكى قەبىلىسى سىلىنى كۆرىدۇ، ئۇ چاغدا سىل ئۇنى كۆرمەيسىلەر دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇنىڭغا نېمە دەيسىز؟ بۇنىڭغا نېمە دەيسىز؟ يەنى جىننىڭكى ئۆزىدىكى ئەسلى شەكىل بويىچە كۆرۈشكىچە بولمايدۇ. ئەمما جىننىڭكى باشقا بىر سۈرەتلەر نېمە قىلىدىغان گەپ، كېلىدىغان گەپ، بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى كۆرۈشكىچە ئىمكانچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا شۇ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يا خەۋەر بەرگەن بولۇشى مۇمكىن، ياكى ساھابىلەرنىڭكى ئۆزى جىننىڭكى ئەينى شەكىلدە سۈرەتتىكى يارىتىلغان ئەمەس، باشقا بىر شەكىلدىكى مانا بولۇش ئېھتىمالىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ شەكىلنىڭ ئۆزىدە بۇنى ساھابىلەر كۆرگەن گەپ، ساھابىلەرنىڭكى ئۆزى ئاندىن كېيىن ئىبن ئابباسقا دېگەن گەپ، ئىبن ئابباس ئاندىن كېيىن ئۇ ساھابە قالمىغاندىن كېيىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئەنە ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا مۇنداق ئىلىم بىلەن ئۆتتىغۇ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنى ئاندىن كېيىن قالغان تابىئىنلارغا مەن دەپ بەرگەن بولۇشىچۇ مۇمكىن. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز ئەمدى. شۇڭا مۇشۇنداق ئازغۇن پىرقىلار بار، مۇشۇ مۇتەزىلە دېگەندەك. بۇلار ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا ئىنسانلارنىڭكى ئۆزى بۇ نېمە قىلمايدۇ، مانا جىننى ۋە شەيتانلارنى كۆرمەيدۇ، كۆرەلمەيدۇ دەيدۇ. قۇرئاندا زادى بار. ئەمما پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭكى ھەدىسى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى جىننى كۆرگەنلىك، ئەبۇ ھۇرەيرىنىڭكى، مەسىلەن، جىننى، ئاشۇ بىر كەلسە، مانا، مۇھاپىزەت، قوغداش نېمىسىگە ئۇ چاغنى قىلىپ قويغان ۋاقتىدا باغلايمەن دەپ ئاشۇنداق قىلغانلىق دېگەنلىكتەك مۇشۇنداق ھەدىسلەرچۇ بار. ئەمدى بۇ يەردە كۆرەلمەيدۇ دېگىنى، يەنى ئۆزىنىڭكى ئەسلى يارىتىلغان شەكىل. بۇ جىننىڭكى ئۆزى نېمىدىن يارىتىلغان؟ ئوتتىن يارىتىلغان. ئوتتىن يارىتىلغان بولغاندىكىن، ما بىزنىڭكى جىسمىمىز پەقەت ئۇنىڭكى قاتتىق جىسىم بولسا، بىر قانچە شەرت تېپىلغان بولسا، ئۇنى چۈ كۆرەلەيدۇ. بۇ ئېتىبارەن بىز ئۇنى كۆرەلمەيمىز. ئەمما بۇ باشقا شەكىلدە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدىغان ئىنسان يا باشقا شەكىلدە بولالايدۇ، ئۇنى كۆرىمىز. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بىز ئۇنى چۈ كۆرۈش ھەق دەيمىز. ئۇ ئازغۇن پىرقىلارنىڭكى ئېتىقادىغا ئوخشاشچۇ دېمەيمىز. بابۇ مەن قەرەئە سەجدەتە ۋە لەم يەسجۇد. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىكى ئوقۇدى، ئوقۇشى سەجدىنى، ۋە نېمە قىلمىدى ئۇ ئادەم، مانا سەجدىچۇ قىلمىدى. دەيدۇ ئەمدى. بۇ يەردە مۇتلەق ئەمەس. يەنى سەجدە ئايىتى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى سەجدە، مەلۇم بىر سەجدە ئايىتى ئوقۇدى ۋە سەجدە قىلمىدى. بۇ كۆزدە تۇتۇش ئەمەس. بۇ يەردە ما بابنىڭ ئانىڭ ئاخىرىدا كەلگەندىن كېيىن سۈرە نەجمنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلار ۋە مۇشرىك پۈتۈن نەرسىنى ھەممە سەجدە قىلغاندىن كېيىن سەجدە قىلمىساقچۇ بولمايدىكەن دېگەن گەپ. ئەمدى يەنە بەزى ھەدىسلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ سۈرە نەجمنىكى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە سەجدىچۇ قىلمىغان. بۇ يەردە ما بابنىڭ ئۆزى، بابنىڭ كەلگەن سۈرە نەجمدىكى ئايەتنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە. ئايەتنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە دەيدۇ. بۇنىڭغا قارىتا شۇ سۈرە نەجمدىكى مۇپەسسەل ئايەت سۈرىلەرنىكى مۇشۇ تەرەپتىكى مۇشۇ ئىزەسسەما ئۇنشەققەت ئىقرا دېگەن مۇشۇ ئايەتلەرنىكى، مانا ھېلىقى سۈرىنىڭكى ئايەتلىرىنىڭكى سەجدە ئايىتى ئوقۇش ۋاجىپ ئەمەس دەيدىغان ئادەمنىڭ نېمىسى بار؟ كۆز قارىشى بار. مانا مۇشۇنى ئاساسىي شۇ قىلماقچى ئەمدى. شۇنىڭكى نېمىسىگە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە سۇلايمان ئىبن داۋۇد ئەبۇ رەبى، دېدى سۇلايمان، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىسمائىل، ئىسمائىل ئىبن جەپەر، دېدى ئىسمائىل، خەۋەر بەردى بىزلەرگە يەزىد ئىبن خۇسەيپە. بۇ كىشى بولسا ئىبن قۇسەيدتىن، ئىبن قۇسەيد ئەتا ئىبن ياساردىن. شۇنداق دەپ جەزمەن ئەتا خەۋەر بەردى، ئەتا مانا بۇ ئىبنى قۇسەيدكە. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەتا سورىدى زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. نېمە قىلدى؟ سورىدى. سوراپ نېمە قىلدى؟ پەزەمە. مانا دېدى. يەنى سورىدى دېگەننىڭ ئۆزىدىن سۈرە نەجمىنىڭكى ئۆزى نېمىدە سورىغى يوق ما ھەدىستە. ئەمما باشقا رىۋايەتتە بار. سوراپتىكەن زەيد ئىبن سابىتتىن ئاۋۇ ئىبنى مۇئىت دېگەن ئادەمنىڭكى ئۆزى، ئىبنى قۇسەيد دېگەن ئادەم. بۇ يەردە سۈرە نەجمىنىڭكى ئاخىرقى ئايەتنى ئوقۇساق سەجدە قىلىش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ دەپ سوراپتىكەن. سورىغاندىن كېيىن دېدى. زەئەمە دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى دەيمىز. زەئەمەنىڭكى بىر قانچە مەنىسى بار. بىرسى رەسمەن دېدى، قالە مەنىسى كېلىدۇ. يەنە بىرسى گۇمان، مىش، مىكى، مىكى، مىش، مىش دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ما يەردە ئەمدى زەئەمە دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى رەسمىي دېدى دېگەن مەنىدە. شۇڭا ئۇلار دېدى، يەنى ئېيتتى زەيد ئىبن سابىت. شۇنداق دەپكى، جەزمەن مانا زەيد ئىبن سابىت ئوقۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەن نەجمىنى ئوقۇغان ئىدى. شۇنىڭ بىلەن مانا سەجدە قىلمىدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سۈرە ۋەن نەجمىنى ئوقۇغان ۋاقتى شۇ سەجدە قىلمىدى، سەجدە ئايەتى كەلگەن ۋاقتى ئۆزىدە دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا يۇقىرىقى بابنىڭكى ئۆزى، مانا سەجدە ئايىتى ئوقۇدى دېگەن ۋەن نەجمىنىڭكى سەجدە ئايىتى ئوقۇدى، سەجدە قىلمىدى دېگەن گەپچۇ شۇ ئەمدى. شۇ دېگىنىمىز شۇ. شۇ سەجدە قىلمىدى دەيدۇ. يەنى دېمەك، سۈرە نەجمىنىڭكى ئايىتى ئوقۇغان ۋاقتى سەجدە قىلىش ئانچە بەك نېمە ئەمەس، مۇھىمچۇ ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلمىغان دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئادەم، ئادەم بولسا ئەبى ئىياستىن، دېدى ئەبى ئىياس، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىبن ئەبى زەب، دېدى ئۇ ئىبن ئەبى زەب، ھەدىس پەيغەمبىرىمىزگە يەزىد ئىبن ئابدۇللا ئىبن قۇسەيد، بۇ كىشى بولسا ئەتا ئىبن ياساردىن، ئەتا ئىبن ياسار بولسا زەيد ئىبن سابىتتىن. دېدى زەيد، ئوقۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مەن ۋەن نەجمىنى ئوقۇغان ئىدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلمىدى؟ سەجدە قىلمىدى. شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز، مانا بىر ئادەم شۇ ھېلىقى قۇرئانى كەرىمدە سەجدە ئايىتى بىر ئادەم ئوقۇپ بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئوقۇپ بەرگەن ئادەم سەجدە قىلمىسا، يەنە بىر ئادەم نېمە قىلمايدۇ؟ سەجدە قىلىشى ۋاجىپ ئەمەس دەيدۇ مۇشۇ ھەدىسكە ئاساسەن. يەنى چۈنكى زەيد ئىبن سابىت ئوقۇپتۇ، ئوقۇغان سەجدە قىلدىم دېمىدى ئەنە. سەجدە قىلمىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلماپتۇ. يەنى مۇشۇنداق ئۆلىمالىرىمىز بار. سەجدە قىلغان ئايەتنىڭ ئۆزىدە ئاشۇ سەجدە قىلغان ئايەت ئوقۇغان ئادەم ئۆزى قىلسا، ئاندىكىن ۋاجىپ بولىدۇ، قىلىش كېرەك، بولمىسىچۇ، قىلمىسىمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، كۆز قارايدۇ. لېكىن بىز نېمە دەيمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا سەجدە قىلمىدى دېگەن گەپنىڭ ئۆزىدە يا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە تەرىتى يوق. تەرىتى يوق بولۇپ قالغانلىقى ئۈچۈن شۇڭا ئوقۇپ بەرسىمۇ سەجدە قىلمىغان بولۇشىچۇ مۇمكىن. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا ناماز ئوقۇش مەكرۇھ بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مۇۋاپىق كېلىپ قالغان بولۇشىچۇ مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمىدى؟ سەجدە قىلمىغانتى. شۇڭا نېمە دەيمىز شۇڭا؟ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇقىرىقى ھەدىسلەرگە ئاساسەن سۈرە نەجمىدىكى سەجدە ئايىتى ئوقۇغان ۋاقتىدا ۋاجىپچۇ قىلىش كېرەك. بىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ ۋاجىپ. مەيلى ئۇنى ئوقۇغان ئادەم سەجدە قىلسۇن، قىلمىسۇن. ئاڭلىسىلا، قۇلاققا كىرىپ كەتسىلا، ئۇ چاغدا سەجدە قىلىش نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ دەيمىز. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ما بابنى قويۇشى سەجدە ئايىتى ئوقۇدى ۋە سەجدە قىلمىدى دېگىنى، يەنى مۇپەسسەل. تۆۋەندە ھەممىسى شۇ سۈرە ھامىمدىن كېيىن ھەممىسى مۇپەسسەل دەپ ئاتىلىدۇ. بۇ يەردە سەجدە قىلغان ئايەت يوق دەيدىغان كۆز قاراشقا ئايەتتە بىز دېگەندەك. شۇنىڭغا رەددىيە بېرىپ، مۇشۇنىچۇ دەيدىكەن ئەمدى. بابۇ سەجدەتى ئىزە سەما ئۇنشەققەت. بۇ ئىزە سەما ئۇنشەققەتنى ئوقۇغان ۋاقتىمىزدا سەجدە قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ مانا بابۇدۇر بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇسلىم، مۇسلىم مۇئاز ئىبن پەزالە. دېدى بۇ ئىككىيلەن خەۋەر بەردى بىزگە ھىشام، ھىشام بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن. دېدى ئەبى سەلىمە، كۆردۈم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوقۇدى، ئىزە سەما ئۇنشەققەت دېگەن سۈرىنى ئوقۇدى. شۇنىڭ بىلەن بۇ سۈرىنى ئوقۇغان ۋاقتىدا سەجدە قىلدى دەيدۇ، سەجدە ئايىتىنى. دېدىم مەن، يا ئەبۇ ھۇرەيرە، ئەلەم ئەرەكە تەسجۇد. ئايا كۆرمىدىم مەن، كۆرمىدىمغۇ مەن سېنى سەجدە قىلسا بۇندىن بۇرۇن. بۇندىن بۇرۇن بۇنداق بىر ئايەتنى ئوقۇغان سەجدە قىلىشى مەن كۆرمىدىمغۇ، ئەمدى سەجدە قىلىۋاتىسەنغۇ دېسە، دېدى ئىبنى ئۆمە، ئەبۇ ھۇرەيرە. ئەگەر كۆرمىگەن بولسام ئىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى سەجدە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلغاننى كۆرمىگەن بولسام ئىدىم، مەنمۇ سەجدە قىلمايتتىم، سەجدە شۇ قىلمايتتىم. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سۈرە ئىزا ساما ئۇشۇ ئوقۇغان ۋاقتىدا سەجدە قىلدى، مەنمۇ نېمە قىلدىم؟ شۇڭا مەن بۇرۇن، سەن سەجدە قىلمىغاننى كۆرمىگەن بولساڭ، شۇڭا مەن ھازىر نېمە قىلدىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلغاننى كۆرگەنلىكىم ئۈچۈن سەجدە قىلدىم مەن بۇنى، دەپ مۇشۇنداق نېمە قىلدىم؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، سۈرە ئىزا ساما ئۇنشەققەتنى ئوقۇغان ۋاقتىدا، سەجدە ئايىتى كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا سەن نېمە قىلىش كېرەك؟ سەجدىچۇ قىلىشچۇ كېرەككەن، دەيدۇ ئەمدى. بابۇ مەن سەجەدە لى سۇجۇدىل قارى. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىكى سەجدە قىلدى ئۇ. قارى، ئوقۇغان ئادەم سەجدە قىلغانلىق جەھىتىدىن سەجدە قىلدى. مۇشۇنىڭ بابى. يەنى نېمە دەيدۇ؟ يەنى قۇرئاندىكى سەجدە قىلىش ئايەتنى ئوقۇغان ئادەم ئوقۇپ سەجدە قىلسا، شۇ ئاڭلىغان ئادەمگە ئاندىكى ۋاجىپ بولىدۇ دەيدىغان ئادەملەر بار. بىز ھازىر دېگەندەك. ئۇنداق شۇنىڭ ئۈستىگە باب دەيدۇ. بىز دەيمىز، مەيلى ئۇ سەجدە ئايىتى ئوقۇغان ئادەم، مەيلى، ئۇ ئادەم قىلسۇن، قىلمىسۇن. شۇ سەجدە ئايىتىنى ئاڭلىغان ۋە قۇلاق سالغان ئادەمنىڭكى ئۆزى، قۇلاق كىرىپ قالغان ئادەمنىڭكى سەجدە قىلىش نېمە؟ ۋاجىپ دەيمىز. بەزى ئۆلىمالار ئۇ سەجدە ئايەتنى ئوقۇغان ئادەم ئاندىن سەجدە قىلسا قالغان ئادەم ۋاجىپ دەپ قارايدىكەن. مانا مۇشۇ ئىمام بۇخارىيمۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە، شۇ كۆز قاراشتىكەن. دېدى ئىبنى مەسئۇد تەمىم ئىبنى ھەزلەمگە. بۇ تەمىم ئىبنى ھەزلەم بىر غۇلام، خىزمەتچى ئىدى. يەنى بالاغەت يېتىشنىڭ ئالدى كەينىدە. شۇڭا ئوقۇپ بەردى بۇ غۇلام. بۇ ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا سەجدە ئايىتىنى شۇ بىر سەجدە ئايىتىنى ئوقۇپ بېرىپتۇ. ئوقۇپ بەرگەندىن كېيىن دېدى ئىبنى مەسئۇد، سەجدە قىل، سەن بولساڭ بىزنىڭكى ئىمامىمىزدۇرسەن بۇ سەجدە قىلىش ھەققىدە. سەن سەجدە قىلساڭ بىزنىڭ ئىمامىمىز بولىسەن، سەن ئوقۇدۇڭ سەجدە ئايىتىنى. ئانداق بولغان سەجدە قىل، سەجدە قىلغاندىن كېيىن بىز نېمە قىلىمىز؟ ساڭا ئەگىشىپ سەجدە قىلىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، سەجدە قىلىشتىكى ۋاجىپ ئىكەنلىكى، شۇ ئايەت، تىلاۋەت، سەجدە ئايىتى ئوقۇغان ئادەم سەجدە قىلسا، ئاندىن كېيىن نېمە بولىدىكەن؟ ۋاجىپچۇ بولىدىكەن. بولمىسا بولمايدىكەن دەيدۇ ئەمدى. مۇشۇ گەپنى كېلىش سەۋەبچۇ شۇ. بىز ئۇنداقچۇ دېمەيمىز يەنە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس پەيغەمبىرىمىزگە يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللادىن. دېدى ئۇبەيدۇللا، ھەدىس پەيغەمبىرىمىزگە ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى بىزلەرگە بىر سۈرىنى ئوقۇيتتىكى، ئۇ سۈرە سەجدە بار. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ سەجدە قىلدى ۋە سەجدە قىلدۇق. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلدى، ئۇنىڭدىكى بىزمۇ بىللە نېمە قىلدۇق، سەجدە قىلدۇق دېگەن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەجدە ئوقۇغان، سەجدە ئايىتى ئوقۇغان ئادەم سەجدە قىلىش كېرەككەن. مانا بۇ بابقا ئاساسەن. ھەتتا تاپالمايتتى بىزنىڭ بىرىمىز ئۆزىنىڭكى پېشانىسىدىكى ئورنىنى تاپالماي سەجدە قىلىشقا. ھەممە ئادەم سەجدە قىلىمىز دەپ مۇشۇنداق ئىش قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. يەنى دېمەك، يەنى سەجدە ئايىتى ئوقۇغان ئادەم ئۆزى سەجدە قىلسا، ئاندىن كېيىن، ئاڭلىغان ۋە قۇلاق سالغان ئادەمنىڭكى ئۆزى سەجدە قىلىشى كېرەك دەيدۇ ئەمدى. بابۇ ئىزدىھامىن ناسى ئىزا قەرەئەل ئىمامۇ سەجدەتە. بۇ ئىنسانلارنىڭكى مانا قىس-قىستاڭ بولۇشىنىڭ بابىدۇر، قاچان ئوقۇسا ئىمام سەجدە ئايىتىنى. سەجدە ئايىتىنى ئوقۇغان ۋاقتىدا ئادەملەر ئۆزى سەجدە قىلىمىز دەپ ھەممىسى قىس-قىستاڭ بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى سەجدىنىڭكى ئۆزى، سەجدە تىلاۋەتنى، ئايەت ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە، ئاشۇنداق بىر-بىرسىنىڭكى دۈمبىسىگە ئاشۇنداق سەجدە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بەزى ئۆلىمالار بولمايدۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ بىز ھەنىپىي مەزھەپ بولىدۇ. ئەگەر ئادەم جىق ئاشۇنداق بولۇپ كەتسە، دۈمبىسىگە بىر-بىرسى سەجدە قىلسا، ھە، بولىدۇ دەيمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبەر بىزلەرگە، مانا بىشر ئىبن ئادەم، دېدى ئۇ بىشر، ھەدىس پەيغەمبەر بىزگە ئەلى ئىبن مۇسھىر، دېدى ئۇ ئەلى، خەۋەر بەردى بىزگە ئۇبەيدۇللا، ئۇبەيدۇللا بولسا ناپىئدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى ئىبن ئۆمەر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى سەجدە ئايىتىنى، ۋاھالۇكى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا ئىدۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلدى ۋە بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە شۇ سەجدە قىلدۇق. سەجدە قىلىپ ئاندىن كېيىن فەنەزدەھىمۇ، بىز قىس-قىستاڭ بولۇپ قالدۇق. يەنى سەجدە قىلغان يەرنى تاپالماي مۇشتاق بولدۇق. ھەتتاكى تاپالمايتتى بىزنىڭ بىرىمىز ئۆزىنىڭ پېشانىسى ئۈچۈن مانا سەجدە قىلىدىغان بىر جاينى شۇ تاپالمايتتى. ئاشۇنداق ھالەتتە نېمە قىلدۇق؟ بىر-بىرسى دۈمبىسىگە بولامدۇ مۇشۇنداق سەجدىچۇ قىلىتتۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ سەجدە تىلاۋەتنىڭ ئۆزى، سەجدە قىلغاننىڭ ئۆزى، مانا ھېلىقى سەجدە قىلىدىغان يا ئۇنداق بولمىسىمۇ، بىر ئادەمنىڭ دۈمبىسىگە يا مۇنداق قىلىپ قالسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. باب من رأى أن الله عز وجل لم يوجب السجود. مانا بۇ بىر كىشىنىڭ بابىكى كۆردى، ئۇ كىشى شۇنىڭغا جەزمەن ئاللا ئەززە ۋە جەل ئىجاب قىلمىدى، بۇ ئاللا ئەززە ۋە جەل سەجدە قىلىشنى ئىجاب قىلمىدى. يەنى سەجدە تىلاۋەتنى ۋاجىپ قىلمىغان كىشىنىڭكى بابىدۇر بۇ. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، سەجدە تىلاۋەتنى، سەجدە تىلاۋەتنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ دەيدۇ بىزدە، بىزنىڭ ھەنىپىي مەزھەپ. ئەمما باشقىلار نېمە دەيدۇ؟ ۋاجىپ ئەمەس دەيدۇ. مانا ۋاجىپ ئەمەس دەپ، مانا ئاللا تائالا ۋاجىپ قىلمىدى. ئانداق ۋاجىپ قىلمىغاندا بىز نېمە قىلمايمىز ئۇنى؟ سەجدە قىلمايمىز دەپ مۇشۇنداق دېگەن ئادەملەر نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. دېيىلدى ئىمران ھۈسەيىن. ئىمران ھۈسەيىن دېگەن ساھابە. الرجل يسمع. بىر ئادەم بىر سەجدە ئايىتىنى ئاڭلايدۇ. ۋەلىكىن ئۇ ئايەتتە سەجدە قىلمايدۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئۇ ئادەم. أرأيت لو قعد لها كأنه لا يوجب عليه. دېدى ئىمران ھۈسەيىن. خەۋەر بەرگىن، ئەگەر ئولتۇرغان بولسا بۇ ئادەم، بۇ سەجدە ئايىتى ئولتۇرغان بولسا كە دەپ. لەۋ دېگەن تەھزىز. يەنى شۇنداق قىلغان بولسا ئىكەن، سەجدە قىلىمەن دەپ ئولتۇرۇپ قالغان بولسا ئىكەن دەپتۇ. يەنى سەجدە قىلسۇن، بۇ بولماپتۇ دېمىدى. يەنى گوياكى بۇ ئىمران ھۈسەيىن مانا ئىجاب قىلمىدى، ئىمران ھۈسەيىن بۇ سەجدىنى بۇ ئادەمگە ئىجاب قىلمىدى. يەنى لەۋ دەپ تەھزىز. يەنى ئولتۇرۇپ مۇشۇنداق بىر سەجدە قىلىۋاتقان بولسا ياخشى بولىدىكەن دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئىجاب قىلمىغاندىكىن يەنى دېمەك، مانا ئىمران ھۈسەيىن قاتارلىق مۇشۇ ساھابىنىڭ ئۆزى سەجدىنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن، سەجدە تىلاۋەتى ۋاجىپچۇ ئەمەس دەپ قارايدىكەن. دېدى سەلمان، ما لهذا غدونا. سالمان پارسى شۇنداق دەپتۇ. ئەمەس، بىز مۇنىڭ ئۈچۈن نېمە قىلدۇق؟ مانا ئەتىگەندىچۇ مېڭىپچۇ كەلدۇق دەپ، مۇنداق نېمە قىلماپتۇ ئۇنى، مۇنداقچۇ دەپتۇ. ئەمدى بۇ يەردە سالمان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇنداق دېيىشىنىڭكى ئۆزى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، سالمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئولتۇرغان بىر نەچچە ئادەمنىڭ قېشىدا ئۆتۈپتىكەن، بۇ ئادەم قۇرئان ئوقۇپ، شۇڭا سەجدە ئايىتىنى ئوقۇپ قېپتۇ. ئوقۇغاندىكىن بۇ يەردە ئۆتۈپ قېپتۇ سالمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېگەن ۋاقىتتا، ۋاي سالمان، ما ئادەملەرنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ ۋە بۇ نېمە ئۈچۈن سەجدە قىلمايسەن، بۇ سەجدە قىلىپ ئوقۇۋاتىدۇ دېگەن ۋاقتىمىزدا، ئۇ يەردە دەپتىكى ئۇ ئادەم، بىز ما ئەتىگەندە ما يەردە مېڭىشتا، بىز ما قۇرئانى كەرىمدە ئوقۇسا، بىز سەجدە ئايەت ئوقۇماس، سەجدە قىلىمىز دەپ مۇنداقچۇ كەلمىگەن. ئەمما بۇ ئايەت قولىمىزغا كىرىپ قالدى. ئۇنداق بولغاندىن كېيىن سەجدە قىلمىساقمۇچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ يەنى. ئۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ئىككى ساھابىنىڭ ئۆزى سەجدە قىلىشتىكى ئۆزى نېمە قىلمايدىكەن، ۋاجىپ دەپچۇ قارىمايدىكەن. دېدى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ، گەپ شۇنىڭ ئەمەستۇر، سەجدە قىلىش ئانداق بىر كىشىگە قۇلاق سالدى، ئۇ ئادەم شۇ سەجدىگە. سەجدە ئايىتىگە. ئىستەمە دەيدۇ، قۇلاق سالدى، مەن رەسمىي ئاڭلايمەن دەپ ئىرادە قىلىپ قۇلاق سالغان ئىستەمە. سەمە دېگەن ئاڭلىدى. يەنى ئۇنداق بىر نىيىتى يوق، قۇلىقى شۇنداق كىرىپ قالدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ سەجدىگە ئايەتنى ئوقۇغان، سەجدە ئايىتىنىڭكى ئۆزىگە سەجدە قىلىش ۋاجىپ بولۇشى، پەقەت ئۇ ئادەم سەجدە ئايىتىنى ئاڭلايمەن، ئىبادەت بولىدۇ، ساۋاب بولىدۇ دەپ رەسمىي نىيەت قىلغان ۋاقتىمىزدا ئاندىكى ۋاجىپ بولىدۇ. بولمىسا، قۇلىقى كىرىپ قېلىپ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم ئوقۇپ قۇلىقى كىرىپ قېلىپتۇ، ئۇ چاغنى سەجدە قىلمايدۇ دەيدىكەن ئوسمان رازىياللاھۇ تائالا. ۋەدىد زۆھرى سەجدە قىلمايدۇ. مانا بىر ئادەم مەگەر شوكا بولغاي، تايىر بولغاي. مانا. ئىمام زۆھرى دېگەن كاتتا بىر ئالىم، سەلەپنىڭكى ئىچىدە چىققان، بۇ مۇھەددىس ئالىملارنىڭ ئەڭ چوڭ شەيخى ئەمدى بۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى سەجدە تىلاۋەتنى قىلغان ۋاقتىدا، سەجدە تىلاۋەت قىلغان ۋاقتىدا جەزمەن ئۇ ئادەم تاھارەت بىلەن بولۇشى كېرەك. مانا بۇ ئومۇميۈزلۈك ئادەملەرنىڭ ھەممىسى ئېتىقادىچۇ بۇ ئەمدى. قاچانكى سەجدە قىلسا، ۋاھالۇكى سەن بىر ھەزەردە ئىكەنسەن. يەنى ھەزەردە. يەنى سەپەر قىلماي ئۆيدە ئىكەنسەن. شۇ چاغنىڭ ئۆزىدە سەن سەجدە ئايىتى ئوقۇپ سەجدە قىلماقچى بوپسەن. ئۇ چاغدا سەن نېمە قىلغىن؟ قىبلىغا نېمە قىلغىن؟ ئالدىنى قىل. يەنى ھەزەردە ئۆيۈڭدە بولغان بولسا، ئۇ چاغدا قىبلىغا ئالدىنى قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىشىڭ كېرەك؟ سەجدىچۇ قىلىشىڭ كېرەك. مانا ئايەت دېگىنىمىزچە. پەس ئەگەر سەن مىنگۈچى بولساڭ، ئۇلاققا مىنىپ ئاشتاق قىپسەن، ئۇ چاغدا ساڭا يوق، ئۇ بىر جايدىكى بولسا سېنىڭ يۈزۈڭ. سېنىڭ يۈزۈڭ قايا قاراپ بولسا، مەن شەرق قارامدۇ، غەرب قارامدۇ، قىبلە تەرەپ قايا بولسا، ئۇ چاغدا سەجدە ئايەت ئوقۇپ قالساڭ، سەجدە قىلماقچى بولساڭ، ئۇ چاغدا شۇ تەرەپ قاراپ قىلىۋەرسەڭچۇ بولىدۇ، دەپتۇ. ۋە بىرسى سائىب يەزىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا سەجدە قىلمايتتى بۇ ئادەم. قىساس سۆزلەپ بەرگەن ئادەمنىڭكى سەجدە قىلغانلىق جەھىتىدىن. يەنى قاس دەيدۇ. قاسسە، قەسسە يەقۇسسۇ دېگەن قىساس قىلىپ ھېكايە سۆزلەپ بەردى دېگەن گەپ بىزنىڭكى ۋەتەندىكى مەدداھ. مەدداھنى نېمە دەيمىز؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا، مانا ئەرەبچە تىلدا بۇنى قاس دەيدۇ. يەنى قىسقا ھېكايە سۆزلەپ بەرگۈچى. يەنى بىزنىڭكى ۋەتىنىمىزدە، مانا ئاشۇ كىچىك بۇرۇنقى زامانىمىزدا، نېمىلەر بار؟ مەدداھلار بار. يەنى ئوشۇ قەھنە قىلىش كۆرۈپ، ئانداقتى، مانداق قىپتىكەن، ئېلىشەردى، مانداق، ھەر قىسسىنى مۇشۇنداق سۆزلەيدىغان. مانا مۇشۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە قاس دەيدۇ. ئەمدى بۇنى نېمە دەيمىز بىز ئۇيغۇردا؟ مەدداھ. شۇ مەدداھنىڭكى قېشىدا ئاشۇ مەدداھنىڭكى ئۆزى ئاشۇ خەقنى يىغىپ يۈرۈپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ھېكايىنى سۆزلەپ، شۇ ۋاقىت ئۆزى قۇرئاندىكى ئايەت، سەجدە ئايىتىنى ئوقۇيدىكەن. ئوقۇغان ۋاقىت ئۆزى شۇ يەردە ئۆتۈپ قالغان ۋاقىت ئۆزى ماۋۇ سائىب ئىبن يەزىد شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ مەدداھنىڭ ئاغزىدا سەجدە ئايىتىنى ئوقۇغان ۋاقىت ئۆزى سەجدىچۇ قىلمايتتى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇ چاغ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ يەرگە بۇ ئادەم سەجدە ئايىتىنىڭكى ئۆزىنى مەن ئاڭلايمەن، قۇرئاننى تىلاۋەت قىلىپ ئاڭلايمەن دەپ كەلمەيدۇ. بۇ ئادەم پەقەت ئاشۇ يەردە ئەمدى ئاشۇ مەدداھنىڭ گېپىنى ئاڭلايمەن دەپ كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە نېمە ئەمەس، ئۇ ئىستىماع بولمىدى. يەنى قۇلاق سېلىپ رەسمىي ئاڭلاش نىيىتىچۇ بولمىدى. قۇلاققا مۇنداق كىرىپ قالدى. شۇڭا بۇنداق يەرنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ سەجدىچۇ قىلمايدۇ دەيدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبەر ئىبراھىم مۇسا، دېدى ئىبراھىم، خەۋەر بەردى بىزگە ھىشام ئىبن يۈسۈپ، شۇنداق دەپ ئىبن جۈرەيج، خەۋەر بەردى ئىبن جۈرەيج ئۇلارغا. دېدى ئىبن جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئەبۇ بەكرى ئىبن ئەبى مۇلەيكە، بۇ كىشى بولسا ئۇسمان ئابدۇراھمان تەيمىدىن، بۇ كىشى بولسا رەبىئە ئىبن ئابدۇللا ئىبن ھۇدەير تەيمىدىن. دېدى بۇ رەبىئە. دېدى ئەبۇ بەكرى. ۋە بىرتى رەبىئە ئادەملەرنىڭكى ئەڭ ياخشىسىدىن ئىدى. ئەمدى بۇ يەردە بۇ رەبىئە دېگەن بىر تابىئىن. تابىئىننىڭ قاتارى بۇ ئەدەبدىكى، ھەدىسنىڭكى رىۋايەت قىلىشتىكى راۋى بولغاندىكىن بۇ يەردە بۇ نېمە قىلىۋاتىدۇ؟ باھالاۋاتىدۇ. مانا، ئەمما ھەزەرە. رەبىئە ئىبن ئابدۇللا ئىبن ھۇدەيرى. مانا ئوسمان ئابدۇراھمان تەيمىدى، بۇ ئادەم رەبىئە ئىبن ئابدۇللا ئىبن ھۇدەيرى تەيمىدىن. دېدى ئەبۇ بەكرى. ۋە بىرتى رەبىئە ئادەمنىڭ ياخشىسى ئىدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى يەنە خەۋەر بەردى ماڭا ئەبۇ بەكرى ئەبۇ مۇلەيكە ئوسمان ئابدۇراھماندىن. بۇ ئادەم بولسا رەبىئە ئىبن ئابدۇللا ئىبن ھۇدەير تەيمىدىن خەۋەر بەردى. نېمىدىن؟ ئەمما ھەزەرە دېگەن ئاش ئەخبەرەنىگە مۇتەئەللىق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە قالە ئەبۇ بەكرى ۋە كانە رەبىئەتۇ مىن خىيارىن ناس دېگەن جۈملە مۇتەرىزە. ئۇنداق بولغاندىن كېيىن خەۋەر بەردى ماڭا نېمىدىن؟ ئانداق بىر نېمە ھازىر بولدى رەبىئە ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەجلىسىگە. مانا ھازىر بوپتىكەن. رەبىئە ئىبنى ئۆمەر. رەبىئە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ سورۇنغا ھازىر بوپتىكەن. شۇنىڭدىن ماڭا ئەبۇ بەكرى دەيدۇ، ماڭا خەۋەر بېرىۋاتىدۇ. شۇ ئوقۇغان ئىدى ئەبۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا جۈمە كۈنى مىنبەرنىڭ ئۈستىگە سۈرە نەھلىنى ئوقۇغان ئىدى. سۈرە نەھلىدە مەنە بار ئەنە. شۇڭا ھەتتا ۋاقتى كېلىۋىدى، سەجدە ئايەت كېلىۋىدى، ئىبن ئۆمەر چۈشتى مىنبەردىن. ئۇنىڭ بىلەن سەجدىچۇ قىلدى ۋە سەجدە قىلدى ئادەملەر. ھەتتا ۋاقتى بولۇۋىدى، يەنە بىر جۈمە. يەنى ئالدىدىكى جۈمە بولۇۋىدى. ئوقۇدى يەنە ئىبن ئۆمەر، بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ ئايەتنى ئوقۇدى. ھەتتا سەجدە ئايەت كېلىۋىدى، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەي ئادەملەر، گەپ شۇنىڭ ئەمەستۇر، بىز ئۆتىمىز سەجدە ئايىتىنى شۇ ئوقۇپچۇ سەجدە ئايىتىنى ئۆتىمىز. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى سەجدە قىلسا، پەس جەزمەن توغرا تاپقان بولىدۇ، توغرا چىققان بولىدۇ. بىر ئادەمنىڭكى سەجدە قىلمىغان بولسا، ئۇ ئادەم ھېچقانداق بىر گۇناھ يوق، دېدى. ۋە شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا سەجدىچۇ قىلمىدى. سەجدە قىلمىدى دەيدۇ. يەنى دېمەك، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئېتىقادىدىمۇ سەجدە قىلغاننىڭ ئۆزى نېمە؟ سەجدە ئايىتىنى ئوقۇغان ۋاقتى ئۆزى، ئاڭلىغان ۋاقتى ئۆزى سەجدە قىلىش ئۆزى ۋاجىپ ئەمەس. قىلغانلىقى نېمە؟ ناھايىتى ياخشى دېمەكچى ئەمدى. زىيادە قىلدى ناپى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىپ، شۇنى جەزمەن ئاللا تائالا پەرز قىلمىدى سەجدە قىلىشنى، مەگەر شۇكى خالىغايمىز بىز. ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى سەجدە ئايىتىنى ئوقۇسىڭىز، سەجدە قىلمىسىڭىز بولمايدۇ دېمىدى. پەقەت بىز ئۆزىمىز خالاپ قالساق سەجدە قىلسام بولىدۇ دېسەك، ئاندىكىچۇ پەرز بولىدۇ، بولىدۇ، بولمايدۇ دەيدۇ. بابۇ مەن قەرەئە سەجدەتە فىسسالاتى فەسەجەدەھا بىھا. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىكى ئوقۇدى، ئۇ ئادەم سەجدە ئايىتىنى ناماز ئىچىدە ئوقۇدى. ئوقۇغاندىكى شۇنىڭ بىلەن سەجدە قىلدى بۇ ئادەم. شۇ سەجدە ئوقۇغاننىڭكى سەۋەبى بىلەن نېمە قىلدى؟ سەجدە قىلدى. مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى بىر ئادەم نامازنىڭ ئىچىدە بىر سەجدە ئايىتى ئوقۇغان بولسا، نامازنىڭكى ھەر بىر رەكىتىدە ئىككى دانە سەجدە بار. شۇ سەجدىدىن باشقا بىر سەجدە قىلىش كېرەك. دەيدۇ ئەمدى مانا. ما بابنىڭكى ئۆزىدە، ئىمام بۇخارىينىڭكى قويغان ما بابىدا. بىز ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك ئۇنداقچۇ قىلمايمىز. بولىدۇ ئۇنىڭ چاغنىڭ ئۈستىدە. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە مۇتەمىر، دېدى مۇتەمىر، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن، دېدى ئاتام، ھېدىس بايان قىلىپ بەكر، بەكر بولسا ئەبى رافىدىن، دېدى ئەبى رافى. مەن ناماز ئوقۇدۇم مەن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەتەمە، خۇپتەن نامىزىنى مەن ئوقۇدۇم. ئوقۇپ شۇنى ئوقۇدى، بۇ ئەبۇ ھۇرەيرە ئىزەسسەمائۇن شەققەتنىچۇ ئوقۇدى. شۇڭا سەجدە قىلدى. سەجدە قىلدىكى دېدىم مەن، ما ھازى؟ نېمە بۇ سەجدە قىلىش؟ دېسەم، دېدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سەجدە قىلغان ئىدىم مەن، شۇ ئىزەسسەمائۇن شەققەتنىڭكى سەۋەبى بىلەن ئەبۇل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىدىچۇ سەجدە قىلغانچۇ ئىدىم. شۇنىڭ بىلەن ھەمىشە بولىمەن، سەجدە قىلىمەن. مانا شۇ ئىزەسسەمائۇن شەققەتنى ئوقۇغان ۋاقتىمىزدا ھەتتاكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچقاچقان قەدەر، ئۇچقاچقان قەدەر مەن سەجدە قىلىمەن دەيدۇ. يەنى دېمەك، شۇ ۋاقىت ئۆزىدىمۇ ئايەتتە دېگىنىمىزدەك مۇپەسسەلنىڭكى ئاخىرى بولغان ۋەن نەجم ھامىمدىن باشلاپ، بۇنىڭكى ئاخىرى سەجدە ئايىتى يوق دەيدىغان نېمىلەر باركەن، كۆز قاراش بار. مانا مۇشۇ كۆز قاراش ئومۇمىي بولۇپ كەتكەنتىكى، شۇڭا بۇنى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا بەزى ساھابىلەر، بەزى تابىئىنلەر سورىغان. سورىغاندىكىن ئەبۇ ھۇرەيرە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلغانتى، سەجدە قىلغاندىكىن مەن سەجدە قىلدىم دەپ نېمە قىلدى دېۋاتىدۇ ئەمدى. شۇڭا سورىشى شۇ. شۇ ئىختىلاپ بار دېگىنىمىز شۇ ئەمدى. بابۇ مەن لەم يەجىد مەۋدىئەن لىسسۇجۇدى مىنەززىھامى. بۇ بىر كىشىلىكى بابىدۇركى، تاپالمىدى ئۇ ئادەم بىر ئورۇننى سەجدە قىلىش ئۈچۈن. نېمىشقا؟ قىسسىلاڭ بولغانلىق جەھىتىدىن. مىنەززىھامى، مىن دېگەن تەلىل. يەنى قىسساڭ بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن سەجدە قىلىدىغان بىر جاي يوق. ئۇ چاغدا بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ يا سەجدە قىلمامدۇ، ياكى تۆپە-تۆپىگە مۇشتاق دۈمبىسىگە دۈمبىسىگە سەجدە قىلسا بولامدۇ؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە سەدەقە. دېدى سەدەقە. خەۋەر بەردى بىزگە يەھيا. يەھيا بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى سۈرىنىكى ئۇنىڭدا سەجدە بار. سەجدە بار سۈرىنى ئۈچۈن نېمە قىلدى؟ ئوقۇيتتى. شۇڭا پەيغەمبەر سەجدە قىلدى ۋە بىزمۇ سەجدە قىلدۇق. ھەتتاكى تاپالمايتتى. بىزنىڭ بىرىمىز بىر جاينى ئۆزىنىڭكى پېشانىسىدىكى ئورنى ئۈچۈن بىر جاينى ئۈچۈن تاپالمايتتى سەجدە قىلغانغا. ئۇنىمۇ قانداق قىلدى؟ تاپالمىسا، سەجدە قىلغان جاي نېمە ئىدى؟ ئايرىم مانا ئاشتاق سەجدە قىلغان جاي ئىدى. ئۇنداق بىر يەرنى تاپالماي، باشقا بىر ئادەم دۈمبىسى بىر نەرسە بولۇپ قالسا، ئەشەگە نېمە قىلىۋەردى؟ سەجدىچۇ قىلىۋەردى. ئاشتاق قىسساڭ ئاشتاق بولۇپ كەتكەن ۋاقىت ئۆزىدە سەجدىنىڭكى ئۆزىنىچۇ قانداق ھالەتتە بولامدۇ، دۈمبىسىگە بولامدۇ، قانداق بولۇپ، يەنى قىبلە تەرەپكە قاراپ بولغان بولسا، ئۇ چاغدا قىلىۋەردى بۇ ئادەم. مەن ئاۋۇ مۇنداق يا تەپىپ قىلىمەن دېمەك، ھېچ دېمەك، دەرھال نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قىلىشچۇ كېرەك دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ھەدىستە مۇشۇ نېمە قىلدى، مانا، مۇشۇ چىقتى. يەنە باشقا رىۋايەتتە، مانا، ئۆزىنىڭكى سەجدە قىلغان جايغا بىر ئورۇن تاپالمىغاندىن كېيىن، ھەتتاكى بەزىمىز بەزىنىڭ دۈمبىسىگە، مۇشۇ دۈمبىسىگە نېمە قىلدى؟ سەجدە قىلدى دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. مانا بۇ، ما رىۋايەتنى دېمەسلىكنىڭ ئۆزى، ئۆزى شەرھكە چۈشمىگەن بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ ھەدىسنىڭكى ئۆزى ما ئانى نېمە قىلدى؟ شەرھ دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى پېشانىسىگە ئورنىنى تاپالمىغاندىن كېيىن دۈمبىسىگە نېمە قىلدى؟ سەجدە قىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن دۈمبىلىرىگە مۇشۇنداق نېمە قىلسا بولىدىكەن؟ سەجدە قىلسىچۇ بولىدىكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن مانا كىتابۇ سۇجۇدۇل قۇرئان. بۇ نېمە قىلغان بولدى؟ مانا تۈگىگەنچۇ بولدى. بۇ بابنىڭ ئۆزىدە 15 دانە ھەدىسى باركەن. بۇنىڭدا ئىككى دانە مۇئەللەق ھەدىس دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.